کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، یک رندے پدا شمارا وش اتک کنگیاں۔ مرچی کہ مراگش تمام مردماں کہ منا ہنو جوائن کتا، وش نیوز ءَ کہ شما چو چارگ ءَ اتاں، یہ ٹرانسمیشن ءَ صوبہ چہ چارگ ءَ اتاں اور انو کہ ما گوشگ کہ مئے آخری، جو استے اے سیگمنٹ اور شما مئے آخری سیگمنٹ ءَ چارگ ءَ اتاں۔ آخری سیگمنٹ، ما گوشگ کہ مئے سیگمنٹ ءِ توکا باز یک خاصی، جو استی وتی گیسٹ توار کتا اور شما آئی ءَ زانتا، آئی ءَ چہ پہلا بھی شما ملاقات بیتا، اگر شما منی مراگش چارتا یا شما جو استی ٹک ٹاک یوز کنیتا یا ہما مردم کہ کمو نادراہ بیتگاں وتی علاج کنینگ شتگاں، آئی گما جو استی ملاقات گڑا ضرور بیتا۔ گلیں چاروکاں، ہما مردم کہ منا ہنو ہنو جوائن کتا، آیانی واسطہ من دل ءِ جہلانکی ءَ چہ وتی چینل ءِ وسیلہ ءَ چہ بازیں مراد بات دئیگیں۔ چے واسطہ مراد بات؟ بالکل شما صحیح سمجھتا۔ مرچی کہ روچ بازیں وشیں روچی، مئے دود و ربیدگیں روچی، کجا ما ایشی انگلش ءِ توکا کلچر بگوشی، اردو ءِ توکا ثقافت بگوشی و بلوچی تہا دود و ربیدگ بگوشی۔ یک کہ الفاظ، ہرچ زبان ءِ تہا دگہ دگہ چیز گوشنت، انچو کہ من بلوچی زبان ءِ تہا ایشی دود و ربیدگ گوشاں۔ گڑا مئے دود و ربیدگ ءِ روچ شمارا باز باز مراد بات۔ شما خوش بباتے، گل بباتے، ہر وہدا گل و شاداب بباتے، ہمے وڑا وتی دود و ربیدگ ءَ دیما ببراتے۔ گلیں چاروکاں، بیائیں ما رویں وتی مرچکی گیسٹ نیمگا اور آئی ءَ وش اتک کنیں مرچی کہ مراگش ءِ تہا اور آئی ءَ ہم بازیں مراد بات دئیگ و دل ءِ جہلانکی ءَ چی اور انچو کہ ما چاریں کہ منی گلیں چاروک چون مراد بات دئے، بلے شمئے نیمگا چی ما آئی ءَ مراد بات دیاں۔ مرچی کہ وشیں روچ ءِ حوالے ءَ چی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باز باز مبارک بات ترا مرچی کہ روچ۔ باز باز ترا بھی مبارک بات ہے۔ ما گوشاں کہ شما منی گیسٹ چارے اور شما منی گیسٹ پجا بھی آرتا کہ مئے گیسٹ کئیں۔ ما گوشاں مئے پجارے واسطہ مئے یکیں نام، گوشاں کہ کافی انت، کیونکہ ہمے یکیں نام بگری کہ ما بلوچ انت اور ہمے مئے پجار انت۔ اگر مارا اے پوشاک گورائیں اور بلوچی زبان ءِ تہا گپ جنگیں، گڑا ہمے مئے پجارے اور مارا وتی زبان دیما برگی۔ او ما گوشاں کہ بلے مردم یک نامے بیت نا کہ ڈاکٹر رباب مہدی مئے جستی مرچی کہ مراگش ءِ توکا اتکا۔ او ما گوشاں کہ ڈائریکٹ انی کندگ اسٹارٹ بی، گڑا شما پجا کارتے کہ کئے اتکا۔ چون لگگئی ترا 2 مارچ سیلیبریٹ کنگا اتکگے تو مئے گوما؟ باز وش لگگئی، شمئے باز منت وار کہ شما توار کت دی شو ءِ توکا شرے۔ اور دومی ہمیش کہ ما ہمے جو استے، لائک، منا ایک پلیٹ فارم ملتا کہ ما بگوشاں کہ کلچرل ڈے بارے یا بلوچی کلچرل ڈے بارے کہ اگر جو مردم، نوکیں مردم آ جو بلوچی ہبر کنگ ءَ اسٹارٹ کتا، شروع کتا شرے، تو مانی واسطہ ما، مطلب، ما باز شرے کہ، مطلب، شما مارا اپریشیٹ کتا، مارا توار کتا، باز باز منت واراں۔ انچو کہ ما چاراں ڈاکٹر مہدی کہ تو ٹک ٹاک ءِ توکا باز مشہور ئے، باز مردم ترا زانے، انسٹاگرام ءَ، بلکہ ترا یک، منی الف بلوئی ٹک کے ملتا۔ چے گوشاں؟ ہاں، بلوئی ٹک کے ملتا۔ بلوئی ٹک کے ملتا۔ منی رنگ ئے۔ منی رنگ ئے۔ تئی رنگ ئے۔ تئی خدا نے رنگ ئے۔ ہمے ٹک ترا ملتا ہی، اے چون رستے تو اے دیتا؟ کور ما گوشے کہ مرچی ما گپ بجنے کہ سوشل میڈیا کارمرز کنانا ما چون وتی کلچر ءَ دگہ مردمانی دیما پریزنٹ کت کنی، آیانا پیش داشت کنی کہ مئے کلچر سوشل میڈیا وسیلہ ءَ۔ آؤ، جیسے ما جو استے بازیں منی مردم انچو چہ من پجا کارنتے، آ دگہ ذاتیگاں، شرے بلوچ باز کم آ دگہ ذاتاں۔ ما یعنی گوں نندا پاد کایاں، جیسے منی ماتے فون کئیتے یا بلوچی ہبر کنتے، آ پجا کارنتے، آ بلوچی شرے۔ اور اکثر و بیشتر، لائک، 2 مارچ کئیتے، ما بلوچی گد گورا کنا رواں، آ منا چارنتی، گوشی، آ بلوچی شرے، لائک، تو بلوچے، آ موشاں ما بلوچاں شرے۔ اور انچو، لائک، جیسے ما کدی کدی انچو ہبر کنا کہ ما بلوچاں توکا اے کلچر، اے چیز بیتی، آ چیز بیتی، باز انسپائر بنتی، باز شرے چیزے شمئے کلچر توکا بئیگے، شما جو سیلیبریٹ کہ ما کوئی یک روچ نیست، ما گد گورا بکنے در بیائیں، صحیح ہے۔ کہ ما جو استی وتی کلچر چو سیلیبریٹ بکنیں، آیانا خبر نہیں شے، یعنی کوئی چیز ڈے نیستی پمیشکا۔ اور دومی ہبر ایشی نا کہ ما جو استی سوشل میڈیا کلچر چون وتی ریپریزنٹ کنیں، بلوچی ہبر کنیں، شرے اگر منی بلوچی توکا اردو مانے، انگلش مانے، شرے چے کہ مئے ماحول انچوشی، مئے ارد گردا کس ایکا بلوچی ہبر نہ کنتے، چے کہ مئے وتی لوگا بھی کا بلوچی ہبر نہ بیت، درو مکس آں۔ شرے اردو زیادہ ہبر کنگے، صحیح ہے، اور کدی انگلش ہبر کنے، اور ما بلوچی ہبر کنے، تی مات پتانی گنا ما بھی انچو مکس آں، اردو ہبر کنے، ما باز کم کہ ما بلوچی ہبر کنے، صحیح ہے۔ اس وقت دیگه مئے مہمان کئیتے بلوچ بیتی، گڑا ما بلوچی ہبر کنے، آیانا خبر بلوچی چون ہے، مکس ہے، شرے تو ابھی مطلب مارا کلاگ نہ گرنتے، مارا الٹا سپورٹ کنے، وشی نا اے ہبر چوش نہیں، چوش بیتے، اے ہبر چوش نہ، چوش گوشنتے، شرے تو انچو مطلب مارا دیگ دیگرے دیما برگی، نہ کہ مارا یعنی جستے ٹانگ چکگی، جالا دور دیگی، ہمیشہ۔ بالکل منا باز شر لگیت کہ ما انچیں بازیں مردماں چاراں کہ ہاں، یعنی نام دیما بلوچ و لگتا کہ آ وتی پجار و پیش داریں کہ ما بلوچے، بلے آیاں وتی زبان بیحال کتا کہ جستی ما بلوچی گپ بجنیں، انچو کہ اگر شما منی جستی مراگش چارتا، یہ چی پہلا شما نو جوائن کتا، شما گوشاں کہ وشے جوائن کنگا چی پہلا ما ہم جستی جب ادا وش آتکگاں، ما اردو ءِ تہا درسانی گوما گپ جتا، بلے یک چیزے بیتا کہ جب منا یک جنونے بیتا، یک جذبے بیتا کہ منا وتی زبان سکگی، اور ما یہ نہ گوشاں کہ ما سرجم وتی زبان سکتا، چیا کہ مئے ہرچ دمگانی زبان الگے، براہوئی مردم گپ جناں، مکرانی مردم گپ جناں، بازیں چیزے ہستی، بلے ہمشی کہ کوشش برجاہ ایں اور اے کوشش تہ ما برجاہ کنیں، مئے توکا ہمے جذبہ بیگ لوٹیت۔ نی شما بچارتا کہ یک جنکے جب اتکا بیتا، آئی ءَ درسانی گوما اردو ءِ تہا گپ جتا، ہنو ہمے جنک شمے دیما نشتا وش نیوز ءِ بلوچی کلچر ڈے ٹرانسمیشن ءَ کنگی، او وتی جستی بلوچی زبان ءِ تہا گپ جنگی، او وتی مادری زبان ءِ باریا شمارا سرپدی دئیگی کہ مئے مادری زبان سکگ، آئی ءِ سمجھگ اور آئی ءِ برجاہ کنگ، آئی ءِ دارگ مئے واسطہ چچو المی۔ او ما گوشاں کہ ہے پیمیں مردمانا مردمانی منا جو استی دلبڈی کنگ لوٹی، آیاں اپریشیٹ کنگ لوٹیت کہ آ جو استی اگاں ہرچ وڑا وتی زبان ءِ تہا گپ جنگیاں، بلے آیاں وتی زبان ءِ تہا گپ جنگ یلس نہ کتا، آیاں وتی زبان ءِ تہا گپ جنگ بند نہ کتا۔ اگاں شما اے بسوچے کہ شمے آیانی کلاگ گرگا چہ، شمے آیانی مسکراہی کنگا چہ، شما یک رندی مسکراہی کنیں، شما جو استی آئی ءَ ابید شما آ بابت ءَ نہ سوچتاں کہ آئی ءِ دل ما چی کتا، آئی ءِ دل ءَ ما درد داتا۔ شما بس ہمے یکے وہدا مسکرائی کنے۔ مسکرائی کنگ و مذاق کسی ءِ سرا بنینگ، جوڑ کنگ، ہے باز الگ الگ چیزاں۔ اور ہرچ مردمان جو استی ہی چیزے سمجھگ باز المی کہ ہاں سرپدی بزورا۔ اگر تو یکی زبان ءِ بابت ءَ گپ جنگئے، یکی گوشے کہ ایشی الفاظانی توکا اردو مانی، ایشی الفاظانی توکا انگلش مانی، ما گوشاں کہ اے چیز بیاں چاگرد ءِ سرا بیاں۔ اگاں ما چاریں کہ ما کراچی ءَ نشتگیں یا ما ہنچیں دمگے تہا نشتگیں کہ ہمودا مئے چپ چاگردا مئے کش گورا ہرچ مردمے اردو ءِ تہا گپ جنگی، ہرچ مردمے انگلش ءِ تہا گپ جنگی، بلے آیانی گوما ہوار بیگ ءَ ابید اگاں یک مردمے وتی زبان ءَ دارگے و آ بلوچی ءِ تہا گپ جنگے، گڑا اے باز شریں گپے۔ و مارا اے مردمانی دلبڈی کنگی ءِ بجائے اشانی سرا میمز اور مسکرائی کنگ لوٹیت۔ من گوشاں کہ رباب بیدی منی کشا مرچی نشتہ اور من گوشاں کہ سوشل میڈیا سرا اشی بازیں میمز مردماں بنینتگاں۔ میمز گوشاں کہ مسکرائی یا من گوشاں کہ مسکرائی نہ، گوشاں کہ یک مردمے تو توہین کنگے۔ آئی میمز بنینتگاں۔ آئی ابید من گوشاں کہ اشی وتی بلوچی زبان تہا گپ کنگ یل نہ داتا۔ تو چی گوشگ لوٹے ای بابت؟ ما گوشاں نا کہ اگر ما ایشی مطلب ہمیش کہ ما کار شرے کنگے، چہ کہ ما وتی بلوچ انچیں مردماں جو مارا دیست کت نہ کننتی۔ پہلا ہبر ہمیشی کہ مارا دیست کت نہ کن، مارا برداشت کت نہ کنن کہ اے پڑھا لکھا بلوچ یکے، اے اتکا ٹک ٹاک یا یوٹیوب یا انسٹاگرام مارا سوج دے گئی۔ ہیلتھ ءِ بارے ءَ، شریں کارانی بارے ءَ، تو چے بہ ور، چے مہ ور، اے چیز شر نہ ایں۔ من یک ہیلتھ ویڈیو بنینت گٹکا ءِ سرا، صحیح ہے۔ آئی انچو مذاق بنینتے، مطلب، ہما شریں چیز شمارا گوشگے نا، شریں۔ اگاں شما انگا یہ جو استے پورا ہبرا ہچ نہ مان کری، ہما جگہ انگلش مانے، اردو مانے، بس ہمائی شما مذاق زیرگے اتنا، صحیح ہے۔ جو میں ہیلتھ بارے ہبر کو، آئی بالکل شما اگنور کو، صحیح ہے۔ اور دگہ ہبر ایش نا کہ مانی جو استے نا، اگر ما ویڈیو بنینا اور ما انگا تک، مطلب، دیمے منی ویڈیو بازی ہیں جو ما بنینتگاں، شر میں نا پوسٹ کنا، اور انچوش کہ مطلب ما کوشش کنا کہ اردو مئے تی، انگلش مئے تی، انگا کئے تی۔ چونکہ منی زبان توکا، منی زبان بالکل یوز ٹو ہے نا، ہبر توکا۔ بلوچی ما باز کم ہبر کن، لیکن ایٹ لیسٹ ما بنینگیاں تو صحیح نا۔ شرے منا بل تھا، ما شرے کار کنگیاں، صحیح ہے۔ اور انگا مذاق بنینن تی، اور انی دو سے روچ پیسر ایک ویڈیو بنائیں، ای سرے انگا مذاق کنگیاں۔ مگو جنیناں تی ہیلتھ رپورٹس وغیرہ بنائے، کشگ لوٹاں، تی اونے ٹیسٹ کنگ لوٹاں، بیماری لگی۔ آ بھائی جستی تو ہیلتھ چیا گوشتے، ہیلتھ بلوچی چے گوشنتی؟ نی منا خبر نہیں ہیلتھ بلوچی چے گوشنتی۔ میں نے سوچ پہ دیتا ہوں۔ مگو او شر منا گوشتا، نہ کہ مذاق اڑے نہ تا، شر انگا مذاق اڑے نہ گیا، لیکن منی وہ کار ہمیشہ ما انگا ویڈیو بنینا۔ اگر منی بلوچی جو استے بالکل مکس ہے، ہرچی ہے، لیکن ما وانگا مطلب بنینا، چہ کہ منی زبان ہمیشی بلوچی ہے، شرے تو ما یہ گار تو نہ کنا، دو سے مردم کیا مذاق اڑیننتے، لیکن ما وتی زبان تو گار نہ کنا۔ آ چاہیں کہ ما بلوچی ابر مکنا، بلوچی ویڈیو مہ بنائیناں، لیکن ما وتی زبان ءَ یل نہ دیاں۔ بالکل راست گوشتے تو۔ ما بھی انچیں بازیں ویڈیوز چارتگاں، جو تئی خلاف بیتگاں، آیاں گوشتگ کہ تو سرجما انگریزی تا گپ بجا، تو سرجما اردو تا گپ بجا، تو پرچا بلوچی چو کنگے، پرچا تو بلوچی جو استے سر پروش دا، تو پرشت پروش کتا بلوچی۔ ما گوشگیاں کہ، ما گوشا کہ گپ و جنگے بلوچی توکا، وتی بلوچی گارے و نہ کتا، یک سوشل میڈیا پلیٹ فارم یہ سرا اتکا۔ ما گوشا کہ ایٹ لیسٹ آیا وتی زبان اودا پیش کتا۔ ما گوشا کہ ہنچو اودا بازیں مردم کایاں کہ وتی پوشاک گورا نہ کنا۔ اے الم نہیں کہ تو سوشل میڈیا سرا بیائے وتی پوشاک گورا بکنے۔ بلے یکے ما گوشے کہ پیدا کہ وتی زبان تا گپ جنگے، شما آئی اپریشیٹ بکنے تا، بجائے کہ شما آئی بابت ای پیمیں گپ جنگے تا۔ ما گوشے کہ ای پیمیں بازیں مردم ہستی، اگاں من ہمت مکتے گڑا مروچی ما بلوچی تا گپ نہ جتگا۔ ما ہم درسانی کہ ما اردو تا گپ جتگا اور ادا ما گوشے کہ زبان سکگ یک شرے گپ۔ تو ہر ثقافت زبان بسک، ہر ثقافت ترا زبان عزت کنگ لوٹی۔ اگر تو لوٹے کہ مردم تئی جو استی زبان عزت بکنا، تئی زبان ءَ را چیزے موشی، گڑا آئی ءَ چہ پیسر، آئی ءَ چہ ساری ما دگرے زبان ہم عزت بکنی۔ ما گوشی کہ ما انچو بچاریں کہ مئے بلوچی زبان انچو کہ ما گوگل ءَ سرچ کنی، باز چیزے شوہاز کنگے واسطہ، یا ما گوشیں کہ ما پورا ما انگلش ءِ توکا پی ایچ ڈی و نہ کتا، مارا بازیں انچیں الفاظ ہے جو سمجھا نہیں آیا۔ ما یا زیری سرچ کنگا لگی، آئی ءَ ما زیری انگلش ءَ لکھی اور پدا ما یہ ترجمے اردو ءِ تا کشی۔ ہمیں ابرے سے مرچی ما جو سے thank you, thank you as a Balochi چی گوشنتے۔ ما انچو گوشنا منت وار، لیکن ما گوگل کو تو ات کنا۔ اور ما گوشی کہ اے انگا اے چیز ہستی کہ اردو، انگلش ءَ زیری ڈائریکٹ اردو ءِ توکا تو داں۔ تو اودا سرچ بکن، اودا بلوچی زبان نیست۔ نیست، ایگزیکٹلی۔ بلوچی زبان نیست۔ ما گوشے کہ مارا انچو وتی زبان دیما برگی کہ اودا بھی گوگل ءِ سرا بھی اودا بلوچی تا بیتے اور ما گوشے کہ میں انچو زبان درسیں مردمانی دپا بی بی کہ انچو گوشے کہ تو در ملکا بھی شتگے، اودا تو چے کارمرز کتا؟ انگلش گپ جتا۔ انگلش گپ جتگے، آؤ۔ چونکہ ہما استعمال بھی، بلوچی کس نہ زاننتے۔ بلوچی کس نہ زانتے۔ انا خبر نہیں۔ ہاں، کہ ما نی گوشی کہ ما وتی زبان انچو در ملکا ببرے کہ ہودے مردم بھی بلوچی تا گپ بجنا۔ ہاں، ٹرانسلیٹ بکننتے گوگل انچو مان بلوچی تا گپ بجنا۔ او ما گوشاں کہ مردم پرچہ سکی، ما پرچہ وتی چکا انگلش اسکول ءَ دئیں کہ ہاں انگلش بسکی۔ پرچہ ما وتی چکاں اردو زبان ءَ سوج دئیں؟ چیا ما پاکستان ءَ نشتگیں، پاکستان ءِ رابطہی زبان اردو ای۔ او اگاں مارا در ملک ءَ روگی، ما گوشی کہ ما ہر وہدہ ای چیز وتی دماغ ءَ کتا کہ ہما ملک ءَ کہ دیمروی کتا، ہما ملک ءَ کہ ما رویں، گڑا آئی واسطہ مارا انگلش زبان، انگریزی زبان۔ انگلش بھی ورائٹی ہیں کہ برٹش انگلش کنگی چکانا یا امریکن انگلش کنگی، پدا ہما پہ میں اسکول ءَ راہ دے چکانا وتی۔ نی گپ ایشی کہ اگر شما بچارے تا کہ انگلش ءِ توکا بھی جتائیں زبان ہستی۔ نی ما اے درستی کوشش تا کنی کہ ما ہما ملک جو دیمروی کتا، ہمودا روی۔ او اودے واسطہ، اودے ماحول سمجھگے واسطہ، اودے دود و ربیدگ، اودے کلچر سمجھگے واسطہ مارا آیانی زبان سکگ باز ضروری ہے۔ ما پرچہ اے وڑ نہ کنی کہ ما وتی زبان ءَ ہنچو مضبوط بکنی کہ در ملک مردم بسک بلوچی ءَ کہ جب ما بلوچستان ءَ کائیں، آیانی کلچر ءِ سرپد بوہگ ءِ واسطہ مارا بلوچی زبان سکگی۔ تو چے گوشگ لوٹے ای بابت ءَ؟ ما ایشی بارے ہمیں گوشاں کہ جیسے ما انی جو استے متی بلوچی ءَ کمو شر کنگے آں، صحیح ہے۔ چہ کہ ما ایز اے سوشل میڈیا یا لائک پلیٹ فارم انی ما بلوچی ہبر زیادہ کنگے آں، نہ کہ انگلش یا اردو، صحیح ہے۔ تو ہمیشی کہ ما وتی بلوچی ءَ کمو شر کنگے آں، وتی مسترانی گونا سکگے آں، دوست کناں، کچھ منی مردم انچوشانی بلوچی باز صاف ہے، ایز اے فرینڈ شر ہے۔ تو ما انما گوشاں کہ اے لفظ لائن ءَ چون گوشنتے یا یہ ورڈ ءَ چون بگوشنتے، تو بس ما انچو تی بلوچی ءَ امپروو کنگے آں، شر ہے۔ تو ما چاہیں کہ ہما مردم جو بالکل بلوچی ءِ گودے گورا کنگ ءَ باز لج کننتے کہ مردم مئے سرا کندنتے، مئے سرا، مئے گونا ہبر نہ کننتے، انچو مردم رونتے یونیورسٹی آنا باز لج کنتے، شر ہے۔ وتی زبان بالکل گار کتا، صحیح ہے۔ اور انگا سوشل میڈیا یستا، کلی نام لکھتے کہ بلوچ، شر ہے۔ اور آنا بلوچی بالکل نہ ایتی، آنا لج کنتے، شر ہے۔ اور آنا منی جب اکاؤنٹ چارتا کہ پورا بلوچی ہبر کنگئی، یک مردمے بیتا، یا اس کے انگلش ہبر کتا، اردو ہبر کتا، صحیح ہے۔ تو ہما بھی منا چارگا انسپائر بہ گیا، صحیح ہے۔ تو مارا ہمے چیز کنگی، مارا دی سوشل میڈیا تے بلوچی زبان جو ہے نا پروموٹ کنگی، صحیح ہے؟ تو دیما برائینگی۔ انچی جو ڈاکٹر ماہرنگ سرا بیتا، جو امریکن مردم بیتگا، آیا نا ویڈیو بننتا آئی واسطہ، صحیح، آئی سپورٹ کتگے، مطلب ما ریپوسٹ کتگے ٹک ٹاک یا انسٹاگرام، مطلب مارا سپورٹ ملتا نا ان طرف چی، چے کہ ہمارا پجا کار گیا ڈاکٹر ماہرنگ وجہ چی، شرے۔ بالکل۔ کہ ایک زبان بھی استے بلوچی پاکستان توکا، شرے۔ تو مطلب ہمیں چیزیں سوشل میڈیا باز بلائیں پاور استے کہ شما یہ صحیح استعمال کنے تاں، شرے۔ اور بس ہمیشی کہ ما جو استے دی بلوچی انچو پروموٹ بکنے دا سوشل میڈیا سرا، گود پچانی گونا، وتی زبان گونا، وتی ابرانی گونا، شرے، وتی کلچرانی گونا، شرے۔ تو بس اشی۔ انچو کہ تو گوشت کہ ترا مردم چارتا و آئی پد آیاں جو استی بلوچی گپ جنگے کوشش کتا، انچو کہ تو گو کہ بازی مردم وتی نام سوشل میڈیا اکاؤنٹ سرا بلوچ کتا، بلے گپ اشی کہ بلوچی گپ نہ جنا۔ بلکہ آئینی بھی دل ہمیں بیتا کہ جو استی میں بلوچی باز خراب ہمیں، بلوچیانی تا اردو اور جو استی انگلش زبان بازی الفاظ استاں۔ او ہمشی بلکہ آئینی ہمت نہ بیتا۔ ہمت نہ بیتا۔ او تو آئینی ہمت بنتگے کہ آ بھی وتی زبان دارگے، آ بھی وتی زبان گپ جنگے۔ او یہ باز شر گپ۔ ہمیں ابھی نا مطلب دیما کایا گیا ترا گار نہ کنے کہ میں بلوچی، اگر بلوچی کو باز امریکن انگلش مانے، برٹش انگلش مانے، ایٹ لیسٹ آ ابر تو کنگے نا، گار تو نہ کتی، ڈنے ملکا نشتا ابر تو کنگے نا، یہ تو بل تھا۔ بالکل۔ نی گپ اشی کہ مردم ترساں، ترس و بیمے آماچاں کہ مئے سرا جو استیں گپ کناں، مئے کلاگ بنیناں۔ موشے کہ درسی چیز بیا رو۔ آؤ، درسی چیز بیا رو، بلے گپ اشی کہ شما وتی زبان ءَ بدارتا۔ ہمک مردم آرا ما گوشا کہ وتی زبان باز دوستی۔ دوستی۔ ہمیش کہ ما بلوچی ابر کنی۔ بالکل، زبان دوستی، بالکل۔ کلچر دوستی۔ کہ منی مراگش بازی مردم اتکگا بیتگا، جب ما بلوچی تا گپ جتا، اے منی گوشتے کہ شدی تو جب بلوچی تا گپ جنے، انچو لگی کہ تی گپانی تو کا ٹیونز مانی، یک ساز مانی۔ ما گوشتے کہ ما اے جو گپا جنگیاں، اے انگا آ بلوچی نہیں، اے میں بلوچی ادب نہیں، میں بلوچی لٹریچر نہیں۔ جب ترا منی بلوچی، جب ما گوشا کہ انچو خراب آ، ترا منی بلوچی دوست بوا گیا۔ اگر تو اصل بلوچی ءَ ہوش بکنے، گڑا تو کجا، شمئی زبان باز خوبصورت ہے۔ جب میں دگہ چاگردے مردماں چہ اے پیمی ما گوشاں کہ گپ اش کناں، ما گوشاں کہ منی دل ہنچو باز خوش بی کہ کسی ہمیں زبان تعریف کو، ہمیں تو نا۔ جیسے منی ویڈیوز دگہ درو دگہ ذاتاں ڈنے ملکے گا، ادے گا، ادے گا، درو بلوچی نہ زاناں، لیکن منی ویڈیوز چارنتے، انجوائے کرنتے، پتہ دوست کن تو چے گوشتا۔ اگر فنی ہے تو میں نہ گوشاں آ کندنتے، اگر ہیلتھ بارے یا خوش بنتے کہ تو باز شری کار کنگے وتی بلوچ قوم واسطہ شری۔ گوشی کس بھی نہیں جو بیتے چو بگوشی بلوچ مردم چے کہ آئینا اکا نالج نیستے شری، آ باز ترسنتے اسپتال روگا چے، آئینا ہر چیز بارے جو نا باز ترس لگی، آ نرونتے مشورہ نہ کننتے، بس ہر چیز دے گیا، بس آ زیرنتے، پکی مکی ور گیا۔ تو ہمیں چیزیں کہ بھئی شمارا ویڈیو چار گیا، ہمشی واسطہ بنے نہ گیا۔ شری تو مطلب باز دگہ زبان بھی مطلب باز اپریشیٹ کنگے تو باز شرے کار کنگے۔ تو تی کلچر دیما کارگے۔ مگوشے کہ گپ ہمک کہ مردم کاں، بلے ہمشی کہ کس ہمت نہ کاں۔ ہمت نہ کاں، آؤ، ترسی۔ آؤ، ترسی۔ ترسی، آؤ، اگر ایک ہمت کو تا گڑا پرچہ نہ ما یہ دل بڈی بے کنی۔ آؤ، بالکل نا۔ آؤ۔ شو شر کے مطلب کسی وہ ہمت کو کہ پیدا کی سوشل میڈیا سرا۔ و سوشل میڈیا ما گوشا کہ اے وعدہ زالبولانی واسطہ باز شری چیزی کہ آئی کارمرز کنانا دیم روی بکنا۔ اگاں ما چاریں کہ میان استمانی ءَ انٹرنیشنل سطح ءِ سرا مئے پوشاک چچو مشہور آں۔ آؤ، باز۔ اودا لائک میوزیم لگتگ ایشانی۔ مئے جو استے اودا کہ ملینانی، بلینانی چیز لگتگ اودا۔ ہمایانی گوما ہور جو استے مئے بلوچی پوشاک ہم اودا لگتگ۔ مئے بلوچی پوشاک ہودے مزنیں مزنیں ماڈل جو گوشنتی سپر ماڈل گورا کنگی آں، یا اودا پریزنٹ کنگی آں، اودا پیش دارگی آں۔ بلے گپ اش انت کہ اودا مئے یوکا مئے لباس شتا زالبولانی۔ مئے زالبولانی اودا نام نہ شتا۔ نام نہ شتا۔ مئے زبان انگا اودا نہ شتا۔ ما گوشے کہ ما وتی زبان ءَ ہنچو بکنے کہ ہمک مردم گوشی کہ مارے زبان سکگی۔ زبان سکگی۔ او ایشی چہ پہلا مارا ہمے کنگی کہ ما جو استی وتی زبان ءِ وت عزت بکنیں کہ مئے زبان چی انت۔ مارا وتی زبان ءِ حوالے چہ سرپدی بوہگی لوٹیت۔ بلے ہمشی کہ ما سرپد نہ بیں۔ ما سرپد نہ بیں۔ ما گوشے کہ ڈاکٹر رباب، من ترا چہ اے جست ءَ کناں کہ انو کہ مرچی تو اتکگے مئے مراگش وتی 2 مارچ ءَ برجم دارگے مئے گوما۔ آئی ءَ ابید آئی چہ پیسر تو وتی 2 مارچ چے وڑا برجم داشتا، چے وڑا سیلیبریٹ کتا؟ ما ہر سال 2 مارچ ءَ جیسے اگر ما تی کلینک ءَ روگ ءَ آں، من تی بلوچی گد گورا ای، صحیح ہے، بلوچی گد گورا ای، جم ءَ روگ ءَ آں، بلوچی گد گورا ای، رندا چینج بیتی ڈریس، لیکن ما ایز اے پریزنٹ کناں کہ ما یک بلوچے، مرچی بلوچی کلچرل ڈے ای، صحیح ہے، یہ روچے، تو ما صبح چہ لے کے شپ تک منا ڈریس گورا ای اور ما ترگ ءَ آں، ہر جگہ تی کارا، ہر جگہ روگ ءَ آں، ہر جو بھی کار ما روگ ءَ آں، صحیح ہے۔ مطلب، ہمے پیم وتی کلچر ءَ دیما کار آرتا ہر سال، صحیح ہے، جو 2 مارچ بیتا، یا اگر آتوار روچ بیتا تو ہمے بیتا کہ ما گورا کتگی، انچو ترتگی یا ٹک ٹاک بننتگی، مردماں پیش بدارے۔ ٹک ٹاک تو ضروری ہے۔ ٹک ٹاک تو ضروری ہے۔ تو اگر جیسے کارے روچ بیتا 2 مارچ ہے تو مطلب انچو ما گورا کتگی، کار مارا شتگی، انچش ما کتگو۔ گپ ایشی کہ مطلب شما وتی کار سرا ہم وتی پوشاک ءَ گورا کنگے، پریزنٹ۔ اے شریں گپے۔ چچو کمپلیمنٹ ملتا بلوچی باز، باز، باز۔ مطلب مردمانا خبر پڑتا کہ آؤ بھائی تو بلوچ ہے، تو بلوچ، مطلب دگہ زبان ءَ گوشتگے، لیکن ما گوشتے کہ تو بلوچ قومی ہے کہ مگو ما بلوچی آں یکاں، تو کوئے گے انچو دوست کتگے، بلوچی کلچر بارے دوست کتگے۔ حالانکہ من کا خبر نہ بیت، لیکن ہمکا میں خبر بیتا جو ما کتگی، ما ہما چیزاں نا گوشتگوں، اے پہ مطلب ما نا داتگوں، ایکسپلین کتگوں۔ لیکن ہمیشی مطلب بعضی مردم مارا چارنت یا خوش بینت، یہ بلوچ صاحب اتکا۔ بالکل۔ انچو گوشنتی۔ ما گوشے کہ ڈاکٹر رباب ترا چی یک دگہ یک جستے بھی منا ہستے، بلے ما گوشے کہ ما نو بزیرے گونڈوی بریکے۔ گلے چاروکاں نو وہد بیتے گونڈوی بریکے، بلے بریک ءَ چہ پیسر ہما مردماں کہ منا ہنو جوائن کتا، ہاں یعنی واسطہ ما گوشا کہ شمار میں مرچی کہ 2 مارچ روچ میں دود و ربیدگ روچ باز باز مراد بات۔ انو وہد بیتے گونڈوی بریکے، ہچ جاگہ مروے چی منی بریک کسانی، ما انو روان نو کائیں۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، مئے ہاسیں 2 مارچ ءِ مراگش ءِ توکا یک رندی پدا شمار دل ءِ جولانکی ءَ چی وش اتک کنگیاں و دل ءِ جولانکی ءَ چی یک رندی پدا ہما مردم کہ من نوکی جوائن کتا، نوکی من چارگیاں، آیانی واسطہ باز مہر و گوشاں کہ دل ءِ جولانکی ءَ چی 2 مارچ شمارا باز باز مراد بات، مئے دود و ربیدگ ءِ روچ شمارا باز مراد بات۔ و اے مراگش ءَ ما شمئے گوما ہور برجم دارگیں۔ سہب ءِ تہنا چہ دانکہ ہنو کہ ما گوشاں کہ شپ بوت و ہنگا ما شمئے دیم ءَ ہور 2 مارچ ءَ جو استی برجم دارگی شمئے گوما ہور۔ گلیں چاروکاں، ما ہنچو گوشاں کہ شما منا چارگ ءَ اتاں و مرچی کہ 2 مارچ ءَ ما ہوسٹ کنگ ءَ، آئی ءَ چہ پہلا بازیں مردماں ہوسٹ کتا و بازیں ما گوشاں کہ مراگش بوتگ ہمے شو ءِ تہا، چینل ءِ تہا۔ بلے ما گوشاں کہ مرچی مئے کرا اتکا و مئے گوما ہوری ءَ مئے جو اشتی دود و ربیدگ، آئی وتی دود و ربیدگی، مئے درسانی دود و ربیدگی بلوچ مردمانی جو آئی مئے گوما ہوری ءَ برجم دارگیں۔ ما ڈاکٹر رباب ءَ چہ جست کنیں کہ آئی ءَ وش ءَ چہ آئیگا چہ پہلا مارا چارتا یا ہناں؟ آؤ، من بالکل چارتا۔ پیسرا بھی جیسے ما اتکگوں، پیسرا بھی عید ءِ پروگرام بیتگاں، بل وش چینل ءَ شرے منا توار کتا بیتگے، وتی فیملی گونا اتکا بیتگوں، باز شرے شو بیتا۔ اور ہرچ فیسٹیول بیتے، ہرچ ڈے بیتے، ہرچ روچ ءَ وش چینل جو استے سیلیبریٹ کنتے باقاعدگی ءِ سرا۔ اور چیزاں مطلب چپ ڈنے در ملک مردم بھی چارنتے اے شو ءَ شرے۔ تو آ بھی آ چیزاں چارگے آں، خبر پڑگے بلوچی کلچر چی چیزے، یہ مردم آ، یہ جو استے پورے کاسٹ ہے، کلچر ہے، شرے۔ تو ہمیشی کہ ما پیسر چارتا بھی تو لاسٹ ایئر بھی ما چارتا بھی تا، پچھلے سال بھی بیتا، پورا روچ صبح چ لے کے شپ تک پورا جو استے مراگش چلگا بیتا، باز منا وش لگتا بیتا۔ کہ بس ہمیشی کہ مطلب باز اور مرچی کہ تو ہا چیزیں چارگا بیتگے اور مرچی تو حتی مئے گوما ہوری باز خوشی بہ گئی، مطلب چو خواہش بیتا کہ برو آں یک روچ یا یک کلچرل ڈے یا برو آں، چو ما عیدا شتا بیتگوں، یک رندے اتکا بیتگوں۔ تو منی یک خواہش بیتا کہ ما بیایاں کلچرل ڈے سیلیبریٹ بکناں، وش ٹی وی گنا، وش چینل گنا، مردمانی گنا۔ تو باز منت واراں کہ مرچی ما اتکگوں کلچرل ڈے سیلیبریٹ کنگیاں، باز باز۔ ما ترا چہ ہے جست کنگ لوٹاں کہ پہلا ترا چی سرپدی بیتا تی وتی کلچر بابت، تو چی سرپد بیتگی تی کلچر چی؟ و جب تو مئے شو چارتگاں کہ ایشی توکا مئے کلچر چی ایں، مئے ورگ چی ایں کلچر توکے۔ او جو استے بازیں چیزے منی حالا ترا سرپدی رسنی۔ ما اے جست کنگ لوٹے کہ تو چے سرپد بوتگے مئے کلچر حوالے ءَ چے؟ کلچر حوالے ءَ چے، جیسے کلچر استے مارا جو استے لج کنگ نہ لوٹی۔ اگر ما چار مردم بیچا نشتگے، تو مارا بلوچی گد گورئی، اگر روچ استے تو مارا گورا کنگی، مردمانا پیش دارنی، صحیح ہے۔ اگر چار جاگہ ما روگئی تو مارا بلوچی ہبر کنگی، تو مارا کنگی، مارا لج نہ کنگی، او بھئی اردو ہبر کنگی مارا، اناں۔ اگر تو دکان والا اگر بلوچے یا ہرچی یے، مطلب بلوچی ہبر کنگی لج نہ کن، چار دگہ مردم چے سوچن، مثلاً کندن تے ما کہ بلوچاں یا اتکگا بلوچی ہبر کنگی، بلوچی گد گورے کندگے آں، صحیح۔ انچیں باقی بازیں انچیں مردم جو مال والا رونتے، مالا رونتے دا، تو دگہ ذات والا کاینتے، سر کندنتے۔ من وت دیستا، تو منا برا لگتا، و من شتگ ہبر کت، شمارا چے برا لگے کہ بلوچی گد گورے یا بلوچی ہبر کنگے آں، اینا بلوچی چبٹ پادے یا چپل مپل پادے آں، انچیں کہ دوچی گد گورے آں، شما چیا کندگے اتاں شرے؟ گوشی نا بس ایشاں نا بلوچی گد گورے، پمیشکا من کندگے، اے باز بیکورڈ آں۔ لیکن ما اینا گو، ما یک ڈاکٹرے آں شرے، اور ما جو استے شرے پروفیشنل چہ بلانگ کنگے آں، اور ما ادا اتکگوں ورگے ورگے واسطہ، ابھی اتکگوں سامان گرگا ورگے ورگے واسطہ، شما چیا ایشانی سرا کندگا اتاں شرے؟ تو ما اینا پورا بیک گراؤنڈ گوش کہ بلوچ مردم باز شرے مردم آں، آ چشی نہ کہ شما نشتگے کندگا اتاں یا تو من ترسگا اتاں کہ شما چیزے کننتے یا شما ہبر دینتے یا چیزے، وتی کارے گونا کار دارگے آں، کسا ہچ نقصان نہ دیگے آں، انچیں مردمے نہ کہ یک بیک گراؤنڈ بنتا نا کہ بلوچ مردم باز خطرناک آں، باز شین آں، غصہ والے آں، ایشانا زار کئیتی، ایشان چیزاں نہ دئے، زار کنتی، چیئر نہ دئے، چیئر سر جنگ بیتگاں اودا شرے۔ انچو دگہ ذات والا اتکگاں، آیانا چہ چیئر زیرگا، آیانا چست کو دات۔ چہ آن لگی بھی ما چیزی گوشی، مارا ہبر دینتی، ہمیں ہبر بیتا۔ مطلب باز شرے سافٹ مردم آں، باز شرے مردم آں، بس یک مردم نا وت یک امیج بنینتا دگہ ذات والے نا۔ چہ کہ ما ترستا کہ ما ہبر نہ کتگی شرے، اور مارا گنتے مارا ترس لگتا کہ بھئی ما ہبر کنے، ما سرا کندنتے، یا مارا جو استی گونا نادیننتے نا، یا مئے گونا ہبر نہ کننتے، مئے گونا جاگہ نہ رونتے۔ مطلب مارا کسی سہارا ضرورت نہیں، ما وت باز شرے مردمے۔ اگر ما بلوچی، بلوچی ہبر کنگے، بلوچی پوشاک گورا کنگے، گد گورا کنگے، تو ایشی مطلب اے نہیں کہ ما باز بیکورڈ ای، تو من بھی دیمے مردمے۔ بالکل۔ شرے، اور ما اگر دیما کائے گئے تی کلچر ریپرزینٹ کنگے، ما ہر جگہ رہے بلوچی گد گورا کنگے، ریسٹورنٹ روے، ہر جگہ روے، شرے۔ ایون ما ڈنا ٹریول کو تو من بلوچی گد گورا بیتا۔ صحیح ہے، اور درستاں چارتا منا مطلب نائس کتگے یا چو کتگے، مطلب باز شر لگگے، منا انچو گوشتگے، صحیح ہے، کہ تو کجے گے، ما گوشتاں بلوچ آں، بلوچستان ء گاں، شرے، ما انچو گوشتگ، نہ کہ ما کراچی ء گاں، چوش ما بلوچستان ء گاں، بلوچستان ء نام گیتا، نہ کہ ما تو کراچی ء گاں، ما ادے گاں، ما اودے گاں، بلوچستان ء نام دیما بڑینتگے، شرے۔ بالکل۔ تو مردم باز خوش بینت کہ چارنتے، اگر ما وت جو استی ترسے لج کنے کہ مردم مئے سرا کندنتے، کلاگ گرنتے، تو مطلب آ پورا زندگی انچو بیکورڈ بیتاں۔ اگر مارا دیما روگے تو شرے چیزے نا کہ مطلب ہر چیزا وتی ریپرزینٹ بکنے، شرے چیزے باز۔ بالکل، باز خوبصورت گپے تو کو کہ اگاں مردم دیم روی کنگی گڑا یوکا نہ وت دیم روی بکا، وتی دود و ربیدگا بھی وتی ہمراہ ببارتی گو۔ بالکل۔ او ہائی بگوشی کہ مئے پجار ہمشی، مئے زبان ہمشی، مئے ہست و نیست ہمشی۔ ہمشی، آؤ۔ باز قوم ہستاں کہ آیاں وتی دود و ربیدگ جو استی گار و بیگواہ کتا ہو، مرچی اے دنیا تہا آیانی جند ہستی، آیانی نام نی۔ نام نیستی، آؤ۔ بازیں انچیں مردماں کہ اگاں ما بچارے کہ در ملک مردماں یا ادے مردماں کہ ہائن جست بکا کہ تی کلچر چی ہے، نہ زانا۔ نہ زاننت، آئین جست بکا کدی ہا کلچر ہوار بہ گیا، کدی ہی کلچر ہوار بہ گیا۔ گپ اشی جب ما آیا جست کنی، بازیں مردماں تی کلچر لباس چی ہے، تی دود و ربیدگے پوشاک چی ہے لباس؟ شما ہمشی۔ پدا ما ہنچیں سوال جست کناں، مشی اے مئے پاکستان ءِ لباس ایں۔ پاکستان ءِ لباس ایں۔ تئی جند ءِ کلچر ءِ لباس چی ایں؟ بازیں مردم جست کناں، پدا ہاں انچو باں کہ چوشین باں کہ باز مایوس باں، ما گوشاں کہ نی مارا مایوس بوہگی نہیں۔ خاص کر بلوچ مردم مایوس مہ بی۔ بلوچ یک الفاظے کہ آئی ءَ مردم گوشاں کہ جب بلوچ گوشی انچو لگی کہ مردم سینہ چوڑا بیتا ہو، مردم انچو لگی کہ ما باز بہادر ایں اور ما ہستی۔ بہادری نام ہی بلوچی۔ ما گوشاں کہ بلوچ گوشگ و کافی ایں مردمانی واسطہ کہ اگر بلوچ گوشی دیمے مردم وت ترس گار بی۔ بلے اے ترس مردم اسے غلط زورا۔ غلط زیرنتے، ٹیررسٹ آؤ، انچو زیرنتے آؤ۔ جیسے نا ما یک اسٹوری شیئر کرنا کہ جب ما جیسے جما رواں، درو دگہ ذات ہستاں، درو انگلش وغیرہ ہبر کننتے شرے۔ تو اودا اے بیتا جب ڈاکٹر ماہرنگ ما پوسٹ کنگا بیتگو ٹک ٹاک آ یا انسٹاگرام آ، درو مردم منا چارنتے انسٹاگرام آ شرے۔ تو آیانا گو کہ اے جو ایشی براس، ایشی پتے، ہرچی بلوچاں، اے ٹیررسٹ آں شرے۔ اور ایشانی جو استے نا، ایشانا کوئی غلط کار کتا، پمشکا اے جیلے آں۔ پدا ما آیانا گوشتا کہ بھئی بلوچ مردم باز شر آں۔ جب ما کسان بیتگ، مارے مردم گوشتا بھئی اے ٹیررسٹ آں، ایشانا سپورٹ مکنے تاں، بلوچی ہبر مکنے، بلوچی ورگ، بلوچی نام گرگی نہیں شمارا، تو مارا مردم گرنتے اور جیلا مان کنے، ترسنتگے مارا انچو شرے۔ تو ما ایشانا گوشتا کہ بھئی بلوچی مردم، اے بلوچ مردم وتی حق کے واسطہ جنگ کنگے، وتی حق کا چاہے گا، چن براس، چن پت، مات، درو پت جیسے بیاس وغیرہ چن بند کتگنتے جیلا، کوئی کیس نیستے، ہچ بھی نہیں، چن ضرور چیز کلیئر آں، لیکن انگا چن جیلے مان کتگے۔ ایک سال ایشی پت بندے، یہ بیاس بندے، یہ مرد بندے۔ پدا آیانا گوشتا، ہاں، اے چیزے پدا آیانا بھی ریپوسٹ کتا، شیئر کتا، پدا ہمیشکا ڈنے ملکانا مردمانا خبر دے، اے جو اسے ٹیررسٹ نیا، اے باز شریں مردم، یستا بہادر، لیکن ٹیررسٹ نیاں۔ پدا اے چیز کلیئر بیتا، چہ کہ ما کو کتگی نا کلیئر، شر اگر ما اگر یک جاگے نشتگوں، شر تو ما اینا گوشگے نا، اگر ما مبیتے اودا آیانی انگا دماغ بیتا کہ بھی بلوچ مردم باز ٹیررسٹ آں، اے بلے شر کلی بندوق مندوق چست کنا مردمانا گرنتے کشنتے۔ اگر ما مگوشتے، ما گوشے کہ بلوچ واسطہ اصلاح بھی ضرورت نہیں، بلوچ نام کافی۔ نام کافی، مردم وت ہچ گوشتی نہ کنی ما۔ آؤ، آؤ، ہمیں خبر ہے نا کہ مطلب مردمانی وتی دیگه مردمان ہمیں گوشتا کہ میں نیوز انچی چلگا بیتا، گوشی نا، ٹیررسٹ، ٹیررسٹ نہ، جب خبر کلیئر بیتا کہ بھئی ما اینا گوشتا کہ اب اے مردم ٹیررسٹ نہ آں، اے شریں مردم وتی حق ءِ واسطہ جنگ کنگے آں، وتی حق ءَ لوٹگے آں، دگہ ہچ نہ لوٹگے آں، شریں۔ اور بس ہمیشی جب اشی اسپیکر گار بیت تو پدا منا درزنگو کہ اسپیکر دزتے وہ ہمیشی۔ اگو بیچارے مطلب ابر اگر آواز چست کنگے، آواز بند کرے، اسپیکر دزی کو تک۔ وہ گپ اشی کہ انچو کہ ڈاکٹر رباب انچو تو گو کہ آ سرپد بوتگا کہ بلوچ ٹیررسٹ آں، بلوچ جو استے ناشرکار آں، بلوچ دہشت گرداں۔ گپ اشی کہ 2 مارچ یک ہنچیں روچے کہ مردم اشانو پیش بداری، وتی کلچر ءَ درا بکش و پیش بداری کہ بیاہے بچارے من نئے ناشرکار۔ بیاہے بچارے کہ بلوچ چی یے؟ بلوچ چی یے، آؤ۔ و ہمے چیزے کہ تو آئین گوشتا، اے تئی بھی باز کردے مئے کلچر ءِ دیم روی واسطہ کہ تو آئین سرپدی داتا کہ مئے بلوچ چون نیاں، مئے بلوچ چی پیما۔ چی پیما، اور ایشی ءَ ما گوشاں کہ مردم جب یک رندی وتا شر بکاں کہ ما چی یے، وتی اخلاق انچو بکاں، وتی جند انچو بکاں کہ ما گوشاں کہ تئی گما بھی اے چیز بیتا، منی الم منی گما بھی بیتا کہ جتا ہی ما اسکول ءَ ونتا، اردوانی اسکول ءَ ونتا، ما جنچو کہ کراچی ءَ ساڑی ایں، ما بلوچستان ءَ ونیں۔ نی گڑا ادا ما گوشاں کہ کچی مردم جو ہستی دگہ چاگردے گا۔ نی گڑا ہاں، ہمے یکے زبان ءَ گپ جناں، اردو ءِ تہا گپ جناں۔ او گپ اشی کہ اگاں مئے اسکول ءِ تہا یا مئے کالج ءِ تہا مارا یک دگہ یک مردمے رستا جو مئے وتی ہون ءِ گی، مئے وتی زبان ءِ گی، او آئی ءِ گوں ما ڈائریکٹ بلوچی تہا گپ جتگی۔ ہو مارا اودا چہ مکن کنگ بیتا، مارا اجازت نہ داتگی کہ شما گپ مجنتا۔ گپ مجنتا، منی گنے باز بیتا، مئے گنے باز بیتا، مارا یکے سیکشن بیتگاں، سیکشن مئے الگ کتگے، شر۔ بالکل او۔ کہ شما جستی ماحول ءَ خراب کنگے تا۔ بالکل او۔ مئے سیکشن الگ کتگے، شر۔ ما اوشی نا اردو کلی ابر کنگی ہے، صحیح ہے۔ وتی زبان ابر نہ کنگی، صحیح ہے۔ تو بس ہمیشی۔ ہاں، ہمے چیزی گوشاں کہ جب ما گپ جتگی ہو بازیں مردماں ہودا چی گوشئے کہ انٹرسٹ چست کتا، وتی آئینی بھی دلمانگ بیتگاں کہ مارا بھی سوچ بہ دیتا۔ سوچ بہ دیتا۔ گڑا اے ما سوچ داتا کہ چونے تو تی نام چی، کئے کئے چیچا مارا سوچ داتا۔ باز۔ ورگ وارتا، نان وارتا، آپ وارتا، انچی چیز۔ شدا گتا۔ شدا گتا۔ نی چھٹی ٹیمے۔ نی ہنچی کہ بچا کہ جب دو مردم گپ جاں بلوچی ءِ تہا، او جب سیمی مردم آ چیزا انٹرسٹ زورگا لگی، گڑا اے مردم ترساں۔ ترساں، کہ کجا مئے وتی زبان گار مہ بی۔ وتی زبان گار مہ بی، ہمیں، ہمیں۔ ہا چے کنگیاں، ہا مکن کنگیاں، ہا سختی کنگیاں۔ نی ما اودا و ہچ گوشت نہ کنی۔ پرچا کہ ما یک ادارہ ءِ تہا شتگی او اودے آئی رولز و ریگولیشن، آئی ہرچ اصول آ مارا فالو کنگی۔ مگوشا ہنچو کہ اگاں مئے زبان ءِ توکا بھی یک اصولے بہ بیتی کہ ما دگہ چیزے تہا گپ مجنی، او گڑا کجام مردمے کہ ہا بلوچی تہا گپ نہ جا۔ کس۔ گپ اشی نا کہ اودا کہ انچو مارا گوشتے کہ دو مردماں کہ شمارا بلوچی تا گپ جنگی نئیں، چیے کہ اودا یا چارتا کہ چارمی مردم، پنچمی مردم ہمیں انٹرسٹ زیرگے۔ ہمیں ابرے نا کہ دو مردم ابر کنگے، اگر جیسے سیکشن الگ ہوتے، اگر چار مردم ابر کنگے تو آنا زیرنتے کہ بالکل سیکشن ءَ چینج کننتے۔ تو ما اگر دو مردم بریک ٹائم اگر ابر کنگے تو دگہ مردم اتگاں چارتگے، ما چونی زبان ءَ ابر کنگے تا، ما ایگڑا سکتگے شری۔ اور جو میں ٹیچر بیتگاں، آیاں برتا پرنسپل ءِ کرا کہ بھئی بلوچی ابر کنگے آں، ایشانی مارکس ءَ کم بکاں۔ شری، آ انچو بیت نا کہ بھئی ایشانی مارکس ءَ کم بکاں کہ آئندہ اگر کوئی پنشمنٹ ملی۔ صحیح ہے۔ تو بس ہمیں بیتا دگہ مردم پر جب انٹرسٹ زرتگ آیاں شکنا دگہ بیتگ آیاں خبر بیتگ کہ بھئی بلوچی مردم جس نا مطلب شر نیا۔ صحیح ہے، اے جو ایسے بندوق والا مردم آ، اے غصہ والا مردم آ، اے شریں مردم نیا۔ پدا جو ایسے کسان بیتگ، مارا بھی خبر نہ بیتگ، ما بھی چپ بیتگ، سائیڈ بیتگ۔ جب ما مزن بیگا لگے تے، گڑا جب ما کالج یونیورسٹی آتے، کالج تو انچو منی بلوچ فرینڈز بیتگاں، تو منا ایک مشکل نہ بیتا شرے۔ تو پدا من یونیورسٹی جب اتگوں، یونیورسٹی باز جیسے پورا الگ الگ کاسٹ بیتگاں، الگ ڈنے ملک بیتگاں، دگہ مردم اتکا بیتگاں شرے، تو آیانا وانتا مئے گونا۔ تو جب میں انچو ما بلوچی دگہ یک مردم منا ملے بلوچی ابر کنگے آں شرے، تو دگہ کائے گیاں کہ چونی چونی زبان شما ہبر کنگا اتاں، چو آیانا باز انٹرسٹ زرتا شرے کہ بھئی شما بلوچی ہبر کنگا اتاں، مئے گونا بھی مارا بھی بکنے، تاکہ اور بکن، شما زیادہ آئے گا تھے، مثلا کندگا تھے، چیک کنگا اتاں۔ نی ما ہبر کنگا یا آہستہ ہبر کنگا، ما نارمل ہبر کنگا، شرے تو بالکل۔ شما جنگا اتاں، ما جنگا نہیں، ما ہبر کنگا۔ بلے اے یک گوشے کہ یک خوشی بیتی نا خوشی کہ بیتی، آؤ، بالکل مردم انٹرسٹ زیرگیں کہ مارا بگوش ممی بیسے کہ تاکہ ما درو اور ہبر بکنے کہ ہبر چے بہ گئی۔ ہاں، نی مردم چو انٹرسٹ انٹرسٹ زیرنتے آؤ۔ ایون انی بھی مرچا جو ایسے ما اگر کسی، منا کسی جاگے ملی، جم کوئی مردم ملی، کہ جو ٹرینر ہستی، ڈاکٹر ہستی، بلوچی، تو مردم کہیں آرام سے منا ہبر کنن، پر دگہ کہ مردم چست بھی کہے جو دگہ زبان ہے کہ اوشی تو یہ چے گوشتے، منا باز شر لگ، کلی ہوش کنگے، منا خوشی بگے، جو بلوچی ہبر کنگے تھا۔ کہ مارے بھی سکھائے کہ چے ہبر کنگے بلوچی، تو کا بلوچی کو ٹریننگ دے گئے، مطلب چپے میں تو ٹریننگ دے گئے، چے گوش گئے، چے نہ گوش گئے، کہ مارا سمجھا نہیں آئے، لیکن انا باز شر لگی۔ اور مطلب مرچا مردم باز انٹرسٹ زیرنتے، پیسرا مردم ترستگاں، مرچا باز مردم انٹرسٹ زیرنتے۔ بالکل، او مرچا وہ گوشے کہ بلوچی پوشاک ہے تو کبھی مردم باز باز آؤ انٹرسٹ زیرنتے۔ میں جو بلائی بلائی جو پاکستانی برانڈ ہے نا، دزی کوتا کہ جو استی پورا ڈریس شر پورا کاپی کوتا کہ دگہ ذات بھی گورا کنگے آں، آئینا خبر نہیں چیئے ہوتا، لیکن آئینا دوست بہ گئے ہیں، شر لگے جب ما پورا ڈریس ہوتی گورا کنے رویں جاگہ یا یار جاگہ رویں ترے چارے، بھئی بلوچ مردم بلوچی ہبر کنے، مطلب بلوچی ڈیزائن ہے، ایشانا کاپی کوتا شرے۔ پدا جب وتی مردم کچھ استاں، آ نہ باز لج کنتی بلوچی گودے گورا کنگا، بلوچی ہبر کنگا، تو آئینی واسطہ ہمیش کہ بھئی وتی اگر شما زبان ء چیر دئیت گڑا فائدہ نیست نا۔ کہ مردم جو استے اگر شما بلوچ مردم شی کنگا کہ ما بلوچی استے لیکن ما بلوچی ہبر نہ کنی، مردم سرا کلاگ نہ، کس کلاگ نہ گیری نی۔ درو مردم خوش بینتے، انٹرسٹ زیرنتے، مطلب تعریف کننتے، بلوچستان بارے گوشنتے، اینا زیادہ خبر چاہے نا، آپ بیگ مزنی مردم آئینا خبر ہی، مطلب مارا چی مستر آئینا خبر بلوچستان چی چیزیں، چی چیز نہیں، انگا مارا گوشنتے او اے پیم، اے پیم نہیں، اے پیم نہیں، اے پیم نہیں، شری۔ مطلب ہمیں ہبر کہ مطلب بلوچانا، بلوچی گود گورا کنگ لوٹی، کلچر دیما بڑگ لوٹی۔ انچی بازی مردم کاینتی منی جما یا منی کلینک نا، شری اوت بلوچاں، لیکن آئینا بلوچی بالکل نہیں تے، بالکل بھی نہیں تے۔ شری چی کہ ہبر نہ کتگے۔ آئینا خبر نہیں چی بلوچی ہے، چی ہے بلوچی نہیں، بس سیر بیتی، بلوچی گود گورا کنے۔ پدا ہما وتی زبان ءَ اردو ہبر کنگے یا سندھی ہبر کنگے یا بلوچی، اردو، بلوچی بالکل گار ہے، صحیح ہے۔ پدا لیکن میں انگلش ہبر کنگے آں، شر ہے، تو بس ایشی کلی بلوچی گود گورا کنے، بس ختم۔ میں بس ہمیشی کلچر ہے، بلوچی گود گورا کنے، لیکن مارا بلوچی بارے ہچ خبر نہیں اور نہ ما ہبر کنے۔ بالکل۔ ہاں، ہمیشی نہ تی چیئے کہ ہمیں سکارنتا نا۔ گپ اشی کہ انچو ما پہلا گپ جا کہ جب ما کسان بوتگیں، آ ٹائما نی کسانی و مارا اے بابت سرپدی نے، بلے گپ اشی کہ یک چکے آئی دماغ ءَ بازیں جست چست باں، بازیں سوال چست باں۔ اشی کہ یک چکے کوشچن مارکے بئی۔ نی ہما سوال نہ کہ ہا سوال آ ٹائما ہلاس باں، اے سوال کایاں۔ انچو کہ منی ذہن ءَ بازیں سوال بوتگاں کہ منی وانگ و زانگ ءِ جاہ ءَ پرچا کہ من ءَ مکن کتگے کہ تو وتی جو استی تی دزگوارے نشتہ کہ تو ہائی ءَ گوما بلوچی تا گپ بجاں، اگاں ہاں نہ بیتا، گڑا ہائی نہ ما گوشتہ کہ ما بلوچاں من اے زبان ءَ کہتی۔ نی ہاں مردم ءَ انٹرسٹ زرتا کہ مارا بھی سوچ بدے، گڑا پرچا من ءَ مکن کتگے۔ انو میں ہے عمر ءَ اتکگاں و نوں من ءَ سرپدی بوہگے کہ ہاں یا ترس اتا کہ اگاں اے مردم وتی زبان ءَ ہے وڑ ءَ شنگ بکناں، مئے و زبان گار بئی۔ اشانی زبان انچو خوبصورت ایں کہ درو مردم دیوانگ بوتگ ءُ شیدا بوتگ کہ اشانی زبان ءَ بہ سکی، گڑا مئے زبان کجا رو؟ مئے زبان ءَ ہچ نہ بی۔ گڑا ہاں یک سک رول پلے کتا بیتا ہی چیز توکا۔ پمشکا ہاں یعنی زبان ہچو دیم روی کنگا، یعنی زبان ہچو دیما شتا کہ ہستی۔ پورے پاکستان ءَ ہائنی زبان ءِ تہا گپ جنگ بوہگی۔ ما گوشے کہ ما بھی وتی زبان ءَ ہنچو اسٹرانگ بکنی، ہنچو ترند و سخت بکنی کہ ہم ہرچ مردمے کہ گوشے کہ آئی رول، آئی کانسٹیٹیوشن، آئی آرٹیکلز انچی بہ باں کہ آئی پروشت مکن۔ پروشت مکن تی، بالکل۔ اے ہبر تو یا کہ بلوچی زبان میں گارے۔ کہ ہمے نا کہ کنگ ءَ نئیلنتے، سکگ ءَ نئیلنتے۔ ما گوشے کہ بلوچی زبان گار نہیں، بلوچی زبان ہستی، ما گپ نہ جنیں۔ گپ نہ جنیں، ہمے ہبر ہے نا کہ گپ نہ جنیں، بازی مردم نا ہمے تو گپ نہ جنیں۔ گپ نہ جنیں، گپ ہمے واسطہ نہ جنیں کہ ما ہی چیز وتی دل تہا کتا کہ خواجہ شرپ خبر چلی، شر حال رسی کہ ما بلوچ ہی، منی گما وتی سنگت و یاری ہلاس مکاں۔ کجا اگاں ما بلوچی توکا گپ مجناں، ہی مردم منا غلط مکشاں۔ اے پیمی گپ باز پہلا بوتگاں کہ ہما ٹیم وش نہ بیتا۔ انو وش ہستی، وش گوشتا کہ شمے کلچر باز خوبصورتی، شمے دود ربیدگ باز خوبصورتی۔ ما گوشا کہ جب مارا مئے وش نیوز وسیلہ در ملک مردمانی کلو رسنتی، آ مارے ہی گوشاں کہ شمے جو استی کلچر باز کلرفلی، باز رنگینی۔ کہ شمارے دوچ گورایاں باز خوبصورت آں۔ ما گوشے کہ امی ہی یک مئے واسطہ یک انعامی، یک ما گوشے کہ دادی مارا دیگ بیگیں کہ مئے چینل ءِ وسیلہ ہاں مئے کلچر انچو دیم روی کتا اور انشاءاللہ مئے کارا برجا کنی۔ شمے گما ہور ما گوشاں کہ کلچر ءَ دیم روی دیگ ءِ واسطہ یک مردمی کرد نہیں۔ کرد نہیں، درست درو مردم۔ تو چی گوشگ لوٹے اے بابت؟ ما ایشی بارے ہمیں گوشاں کہ اگر اسے کلچر دیما بڑھائینگی ہے نا مارا، تو ہمیشی کہ ما وتی social media plate form use کنیں، شرے۔ چے کہ ہمے مردم چارگیں، اگر ما ادا نشتگیں، ما ادا ویڈیو ما کوا پوسٹ کنیں، سوشل میڈیا پوسٹ کنیں، شرے۔ اور ہمے ہبر ما دیما بڑھائینیں، شرے۔ اور وتی آس پاس ارد گرد مردمانا گنا ما ہمے چیز کنیں، شرتر بیتے، شرے۔ اور وتی کلچر دیما بڑھائینگ ءِ واسطہ ہمیشی کہ وتی زبان میں انچو تو گوشتے زبان گار نہیں، لیکن ہمیشی ما وت نہ کنیں۔ بالکل۔ چے کہ مردم میں وتی انچو نشتگاں کہ آ اوشی اردو ہبر کننتے، شرے۔ اور وتی لوگے ہبر بکنیں، ما وت بلوچی، لیکن بلوچی یک ہبر نہ کنیں۔ شرے۔ بالکل۔ وتی زبان یستے، لیکن ما وت شی کتگی، ما وت نہ کنیں، شرے۔ تو ہمیش کہ زبان ءِ بڑھائینگ ءِ واسطہ انچو تو گوشت نا کہ گوگل بکناں بچارنتی شی ٹرانسلیٹریشن چی، ڈنے ملک ءِ مردم خبر بہ پڑی بلوچی چی زبان ہے، چی چیزے، چی چیز نہیں۔ اور باز شرے چیزے کہ ما کلرفل گد گورا کنیں، بلوچی گد گورا کنیں، کہ چما تی کہ رونق کئیتی۔ بالکل۔ شرے اگر تی موڈ خراب ہے، بلوچی گد گورا بکا جاگے تو روے درو چارے تو خوش بینتے۔ مطلب ایک کلرفل ہے اور شرے ڈریس ہے اور مطلب پورا پانچنگ واچنگ وغیرہ شلواراں چاراں تو باز خوش بینتے شرے۔ اور ہمیشی نا، کلرفل جو است نا بلوچی ڈریس باز شر کتگے کہ مطلب ما ایسے گورا کنیں مردم چارنتے، آیانا خوش بینتے کہ بھئی شرے پرسنالٹی مطلب باز، یہ کسی اگر غصہ ہے تو کبھی ایسے نا بلوچی مردم کہتے یا بہت خوش بیتے۔ اسی ایک کلر مانا بلوچی ڈریس ہے تو کبھی مارا چیز آر کہتے۔ انچی چیزیں مطلب باز کلرفل میں کلچر ہے۔ باز شر کتگے، لیکن ما ہمیشی کہ بھئی ما جو استے یعنی ہمیں ذریعے کی استے میں سوشل میڈیا تھرو بکنی مردمانا بگوشی کہ یہ چیز استے اور اسے وش چینل جو استے ہر چیزا سیلیبریٹ کنگئی، باز شرے چیزے کہ ہر چیزا سیلیبریٹ کنگئی، 2 مارچ بھی سیلیبریٹ کنگئی، مردم ڈنے در ملک مردم بھی چارگے انتے۔ نی انی ما جو استے پوسٹ کنا دیکھے جو منی مردم آ بھی چارنتے، جو ہے نا نچار تک کدی وش چینل آ بھی یہ چارنتے باقاعدگی صبح سے لے کے شب تک نندے پروگرام چارنتے شرے۔ تو باز شرے چیزے کہ متی دگہ مردم ویورز انا بگوشنا بھی بچار تھا چیزا۔ انچو کہ باز ما شرے۔ در ملک گپ جا کہ در ملک ما گوشا کہ در ملک۔ اودا کہ مردم گوشاں کہ اودا می بسب کہ تو اودا بے مات ئے، ترا مات نی۔ تی مات ہمشی دا بلوچستان ئے۔ بلوچستان ئے، تب تو ادا ہستے، اگر تو ادا ئے، ادا تی دل خوشی کہ ابا میں دود و ربیدگ روچے، گڑا ما ادا جو ہستی ایشی برجم بداری۔ بلے ہم کہ در ملک ئے، آ ہمشی کہ میں مراگش چاراں وتی دل گوش کناں کہ ہمدا سیلیبریٹ کناں، میں گما ہور اور آیاں ما گوشاں کہ شما میں گما ہور اتاں اور شما در ملک نے، ما درو ہور ایں اور ہور یہی وتی جو استی 2 مارچ برجم دارگے، شما سوبی کنے چارگے تے شما باز باز منتوار۔ انچو کہ ما گپ جنگ ءَ تی کہ اے پندول ءِ بابت ءَ اگاں مشے بچار منی ڈریس بلے وش لگی تو تعریف نہ کو۔ باز وش لگی۔ ما اچانک منی نظر منی، اچانک منی نظر منی پندول ءِ سر کپ، چارے کلر وش لگ گئے۔ باز تیسرا وش لگ گئے۔ انچو میں پندول ءِ گپ جنگ ءَ تی کہ پندول پورا بچو بچے۔ ما گوشا کہ میں کلچر انچو دیم روی کتا کہ ما گوشاں کہ جتاہیں یونیورسٹی مردم پوشاکانی سر ریسرچ کنگے آں۔ ریسرچ کنگے آں، ہاں، بالکل۔ کہ ما گوشاں کہ انڈس یونیورسٹی ءَ یک ریسرچ بوتا، ہاں، میں بلوچی پندول سر ریسرچ بوتا کہ پرچا بغیر انچی ٹیپ و بغیر ناپ ءَ پرچا پندول چو بچ بچ ءَ۔ اے بلوچ زالبول انچو ٹیلنٹڈ آں۔ ما گوشاں کہ منا وہ استی مشین چیزے گرائی، بلے میں اے گپ ءَ بجناں، اے من اے جو ڈریس گورا، اے منی ماتا دوتکا۔ او ماشاءاللہ، ماشاءاللہ۔ مشین اے منی ڈریس منی ماتا دوتکا۔ اگر مردم ایشی بچارا گوشے یکی ڈیزائنر کرے ڈیزائن کروائی کنیتا۔ بلے ما گوشے کہ ایشی ہر چیز جو شرے تئی نگ لگتگاں، ایشی جو پیت لگتا، ایشی کلر جو استی، ایشی جو کتا کہ کجام کلر ایشی مہور بی بی۔ نا، باز شر لگے، باز اے پورا منی ماتا کتا۔ او ماشاءاللہ۔ ما گوشے کہ یک مردمے توکا انچو ہنر مانی، نو بلوچ زالبول باز ہنر مند۔ اگر ترا ہی دست دوچ گرائیں، گڑا اے بھی میں بلوچ زالبول او دست دوچ، او دست سر دوتکا، کریشی کتا، شیشگ لگائینگ باز محنت کارے۔ ہاں۔ تو شیشگ مان کتا، باز ٹیلنٹ ہے، باز ٹیلنٹ ہے۔ و گپ اشی کہ نی مردم پریشان آں۔ ہاں۔ کہ اگاں بلوچ زالبولاں بچاراں گاؤں ہوئے مردماں، کہ یک دہی علاقیاں نشتگاں، پرچہ انچو مطلب، اے وڑ اے چیزارا جوڑ کتگے کہ انچو خوبصورتی بغیر انچی ٹائپا، بغیر اے چو بوت کن۔ ما گوشاں کہ آ حیران آں، پرچیا حیران آں کہ جتائیں یونیورسٹی ء ڈپارٹمنٹ جوڑ بوتا کہ اودا فیشن ڈیزائننگ وانینگ بوہگے۔ مئے زالبول ء ہچ نہ ونتا کہ ہا چوشی وشی نقش و نگاری کنگے آں۔ آ پریشان آں کہ بوہگے چو۔ بوہگے چو۔ ہمے ہبرے آ۔ نی اوں فیشن ڈیزائننگ ء کورس کنگے آں مرچاں جو استے اودا استے منی گوارا بھی کتا۔ اودا انا ہمے سکارینتگ اے دست ء دوچ وغیرہ مئے جو استی جنکانا وت کئیت پیسرا چہ بلوچی جنکانا۔ بالکل۔ چون دوچگی، کو چکا فریم ٹائٹ کنگی، کسائیں فریم تو چون دوچگی، چون دوچ کنگی آں۔ ایشانا نی سکارینگ، ایشان شوق بیگی بلوچی ڈریس ء چہ آ باز انسپائر بیتگاں۔ کہ نی جو استی مطلب کلرفل دوچگا چہ بندیکانی ایشانی پہچان بیگی دوچگی آں اور گورا کنگی آں اور مطلب باز سکارینگی آں۔ تو باقاعدگی ہمے تو ریسرچ کنگے آں کہ اے پیم چون کتگے۔ باقاعدہ انچی ٹیپ کنگے آں، لیکن مئے وتی مردم دستے گنا کننتے۔ بچے ما انچی ٹیپ ہے نا، دستے گنا کننتے اور اکا چوڑا بیگی، اکا چیز کنگی آں اور ہر چیز بالکل صحیح کننتے، پرفیکٹ۔ لیکن اے وانگے آں، اے سکھگے آں، ایشانا مطلب ماشاءاللہ وت کئیتے۔ باز شریں چیزے ہمے نا۔ بیائے اے گپ و جاں مئے ڈاکٹر صاحبہ جو ہا، مگوشے کہ ورزش والی ڈاکٹر نام سر باز مشہور ہے کہ مردمانا ورزش کنینی۔ بلے نوں مئے شر جست کنے کہ چو بچل گپ جاں کہ یک نارمل بلوچی پشک چچو بچل بئی۔ نی ڈاکٹر رباب ترا اے جست مارا بگوش یک نارمل۔ منی خیالا ہپت بچلے۔ عالم چنے نا گورے دے کہ تو بلوچی پشک۔ اے نا مئے پشک لمبے ہاں۔ پشک، نارمل بلوچی پشکے چچو، نارمل کوٹک کنی چچو۔ اچھا، یکی دو سئے چار پنچ انچو۔ تو ہفت گو، تو چار گوش گئے، تو پنچ گوش گئے نا۔ بچا نا، مئے پشک لمبا بینتے۔ بالکل ہو۔ شرے۔ تو مئے جو استے مزنے ماتا ہفتی کتا۔ دوچگے گنا کسان بیتا تو پنچ شش بچتا انچو منی خیالا۔ ہفت بچل۔ پکے گپے۔ نارمل بلوچی سوٹ۔ نارمل بلوچی سوٹ، من کلا پنچ بیتے۔ بالکل، او پنچ بچل کننتے۔ یا شش بچل کننتے کہ ششا کننتے کہ جب دوچک بھی تیار بھی پنچ چیزیں لنکو کا پش کپی۔ آؤ، ہمیں نا، ہمیں پنچ کننتے، لیکن مئے ہفت کتگے کہ بھئی شما لمبا بیتا اور دوچانی گونا دوچ پرانا ما نہ بیتے، لیکن گد کسان بینتے۔ ہمیں تو بس ہمیں کتگے۔ لیکن ہستے تو پنچ ہستے۔ بے شری من ترا چہ من دگہ یک جستے کنی۔ اے مئے بلوچی جو پوشاکاں، اشانی چچو جو پشکی، شی چچو بار با، شی چچو حصہ با۔ چچو حصہ بینتے۔ کوٹک، کوٹک کنگے ٹائم، جب مطلب ادا یک دو بینتے اور پورا یک سیدھا بیتے، یک دو نام، من نام جست کنگ لوٹی۔ من مرچی ترا سوج دے۔ اچھا، چلے۔ یک پندول بیتے۔ آؤ، کہ یکی بیت، یکی پندول۔ آؤ، آستین بینتے دو۔ دو آستین بیتا، یکی مطلب جیگ بیتے، آؤ، یکی جیگ بیتے۔ یکی جیگ چار۔ شرے، اور شلوار بھی مان بیت نا پانچگ۔ پشکے بگو پشکے۔ اچھا۔ اگر چار بیتا۔ نیپک چیا گوشنتے؟ آئی علاوہ تو منو بگوش۔ اے بیتا چار۔ انا ایک کشانا چی گوشاں؟ مانا گوشاں۔ اے تو مانا گوشے۔ الے، منا خبر نہیں۔ نا، دو ما چیز گوشتاں، کلی منا اے سائیڈ خبر نہیں، ایشی چی گوشنتے۔ ایشا گوشت تک۔ تک، آؤ، نیپک گوشگا بیتگو ما۔ نیپک دگہ چیزے۔ ایشا گوشت تک۔ ایشا تک گوشنتے۔ چکا بیتا ٹوٹل؟ شش بیتا؟ شش بیتا، آؤ، شش بیتا۔ ایدے چہ تو جیگ گوشگے، ایشی گوشا بدن۔ اچھا، بدن گوشنتے۔ ایشا آستی۔ پندول، پندول گوشا۔ او جو کشے گا، ایشا تک۔ تک گوشنتے۔ اچھا، گوشنا۔ نی منا بگو پہنات چی ہے؟ پہنات چوڑائی گوشنتے۔ پہنات۔ نی بیا میں ڈاکٹر رباب ہی جست کنے کہ چچا دوچ نام یاد ہے۔ دوچانی نام تو منا بگوش۔ مرچی ما متی کلاس زوری ہے تو نا دوچانی نام۔ دوچانی نام منا ترا کجام دوچ گورا ہے؟ بارے چونے دوچی۔ اے منی ماتا کی، منی ماتا درو چیز دوچ مچ خبر، منا وچ خبر، ماتا نہ خبر، منی مامیا نہ خبر، شر۔ آ گد منا چارا پیش در نا، ای گد ما بنائے نی متر ہی سوال پرچی ہے جس کتگاں کہ تو نی لوگا روے تو جست کنے منا پرچہ دوچانی نام خبر نیا۔ من دوچانی منا کمو یاد ہے، زگری دوچی استے اور یکی مچی کانٹا گوشنتے نا۔ آئی علاوہ بھی منا بگوش۔ آئی علاوہ۔ دگہ، دگہ۔ دگہ، دگہ چی گوشنتے؟ دگہ منا خبر نہیں۔ ما گوشاں کہ انو جو کہ مارنگ بلوچ نام آو، ایشی بھی دوچ کشتگی من کہلا۔ دوچ پیدا کی، مارنگ بلوچ نام بھی دوچ پیدا کی۔ ما گوشاں کہ انچے انچے دوچانی نام کی مردم وتی گوشا دارنتے۔ بازی خرابی سے مچھی ٹانکا بھی دوچی ہستے نا۔ گلے من کہلا ایک سوٹے ہستے۔ یہ بھی ہستی۔ ما گوشاں کہ اسکول در یاد ہے تو گھریلو معاشیات ونتا؟ ہوم اکنامکس گوشنتی۔ بلکہ نہ۔ ہوم اکنامکس ءِ توکا بازیں چیزے سوج داتگی بیتگی، زنجیری ٹانکا بیتا۔ آو، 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 ہمیں، ہمیں، آو، آو، آو۔ بسکوٹ ٹپا بیتا۔ اے بازیں چیز بیتگا کہ دستکاری چیز بازیں مردمانا سوج داتگی۔ ما گوشاں کہ مردم ہمیں جو پوشاک مارا گورا ایشی بابت مارا کم سرپدی بی کہ مارا چی گورا۔ شری تو منا بگوش کہ ترا اے تو گورا، ما گوشاں کموشی زوم بکن، وتی کیمرہ مین ءَ گوشاں کہ مدثر ءَ کموشی زوم بکن، پوشاک ءَ پیش دار۔ اشے۔ ہاں۔ نی حیدر پندولے، پندولے سر چے چے کار بوتا؟ ما گوشاں کہ زنجیری ٹانکا بھی بیتا۔ زنجیری ٹانکا ما ترا کو تو پٹ گئی ہے۔ پندولے سر چے کار بوتا؟ شیشگ مان کتا، بچا پورا وش وش تیار کتا گے۔ وش وش چے گوشاں؟ وش وش چے گوشاں؟ بچار نا، ادا جو استی سئے چار بندی گون بیتا ایشانا۔ بگش، بگش، شاباش، شاباش۔ ایشانا باز وشی آرٹسٹ بیتا کوئی، ایشی باز شر دوتکا، اے دوچانی نام باری چی، مطلب لیئر کتگے، اے لیئر والا دوچے، اے بارگے دوچے، مطلب پیت انچو سچن بندی گونا جاتگ انتے شرے۔ آ، پیت تو زانت۔ آ، پیت منا زانا۔ اے پدا بندیکی دوچے شرے، پدا اے زنڈے بندیکی گون انتی۔ اے دوتکگی پدا رنگ برنگی کتگی، پدا بلو مان کتگی۔ چو ہنر بچار شر دوتکا۔ پدا بچار شیشگ مان کتا۔ چو تی پندول سائیڈا چی روگیاں گوزگیاں، ایشانا چے گوشاں؟ ایشی قریشی گوشنتے نا؟ نہیں، نہیں، نہیں۔ اے قریشی نہ بیتا۔ مشین کتا زانا۔ ایشی دگہ چیزی گوشاں۔ ایشی گپ، ایشی جا ہما چیز گوشاں، آ اردو ءِ توکئی۔ پیکو کتا نا۔ بلے جو تی پندول کشا چی گوزگیں، ایشا چی گوشاں؟ اے انو، اے والا، اے جو، اے والا ایریا نہیں؟ آو، آو۔ اے جو گوزگیں، ایشی، ایشی، ایشی۔ اے کپا، اے کپا۔ ایشی؟ ہاں، ایشی۔ اچھا، ایشی، اے پٹی ہے منی خیالا نا؟ اچھا، اے پٹی ہے، بلے ایشی الگ یک نام ہے۔ آو۔ ایشی نام چی گوشاں؟ سوچ منا بگوش۔ مرچی میں ڈاکٹر اے باز فیمس ہے، اے باز فیمس لائن ہے، ایشی اکثر باز فیمس لائن ہے۔ اکثر بلوچی کو تو گوشنتے، ایمان بکا، ایمان بکا نا۔ ایشی گوشے کہ اگاں اچھا بازی ما بلوچی چیز چارتگاں، اے چیز بچا منی پشکا مان مان دوچ۔ منا پندول ہستی، او دامن ہستی۔ دامن ہستی، بلے اش چیز بچارے کہ پندول ما گوشے کہ پیش بداری منی کیمرہ مین مدثر جو میں گما ہستی۔ کہ اے ڈریس منی پیش بداری، اے وا ہستی کہ چوشی نے کہ، بلے، ہاں، ما چارے کہ شرے اے ہستی، او ادا کشے چیز مان نیستا۔ اے کشے چیز چی یا جو ادا تئی پشکے توکا مان تو شے بسوچ، ولو ہنو ما زیری اے گونڈوی بریکے۔ ترا ٹائم ما دادا سوچگے واسطہ۔ بلے چاروکاں نو واد بیتے گونڈوی بریکے، بریکے زورے بریکا پتی مراگشا برجا کنی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، ہمایاں ہنو منا جوائن کتا اور شما چارگے تا نو میں دیما اتکا وشی وشی کیک اور کیک سرا بھی ہمیں لکھتا کہ جو استی بلوچی کلچر ڈے میں دود و ربیدگی روچ ہما مردم نا ہنو جوائن کتا، ہاں یعنی واسطہ بھی دل جولانکی چی شمارا جو استی میں دود و ربیدگی روچ باز، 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 باز مراد باز۔ شما ہر وعدہ خوش بباتے، گل و شاداب بباتے، کدی گم مگنداتے، ہر وعدہ شما دیمروی بکناتے اور باز، باز، باز ترقی بکناتے۔ وتی ملک، وتی ریاست، وتی بلوچستان، وتی بلوچ قوم، راج قوم ناما دیما ببراتے اور برز و بلند ببراتے۔ گلے چاروکاں، ہنچو کہ ما پہلا بریک چہ پہلا گپ جنگا تی، ہنو کہ ما چارا کہ کم میں گیسٹ ما گوشے کہ کندگئی۔ گلی و کندگی موش ہر وعدہ انچو گل بہ بات اور بکندات، انچو کہ شما زانے اگر شما چارتگ اشی ویڈیوز وغیرہ ہر وعدہ کندگی تو کہ اور دگہ مردم ابھی کندیدی اور یہ باز شرے گپی ہگا یکی کسانیں گامی ءَ چہ، یکی کسانیں کاری ءَ چہ اگاں مئے دیم ءِ سرا و مئے رخسار ءِ سرا یک بچکندے پیداکی، گڑا ہی باز خوبصورتی گپے و شما ہر وہدا موشہ بچکنداتے و گل بہ باتے، گل و شاداب بہ باتے۔ بلے ہنچو کہ ما گپ جنگ ءَ اتی، ما چیزے گوشگ ءَ اتاں، ما بچتاں کہ ما یہ نام ءَ گرگ ءَ اتاں کہ اگہ ما یہ نام بگتی، او میں جستے منی علم ءَ گوشگ ءَ اتاں، من چو ڈائریکٹ رکتاں کہ اگہ ما آ نام بگتی گڑا میں جستی فائدگی نہ بوتگا، میں گیسٹ ءَ را چی سمجھا پیدا کا۔ انچو کہ ما گوشتگا کہ منی جو پندولے، ایشی سینٹرا، ایشی سینٹر ءَ نہ، ایشی کشا۔ اگہ ما ایشی کشا بچاری، ایشی کشا ہما پٹیگ نیستی جو ما گوشا کہ انچو کہ ما ڈاکٹر رباب شمارا پشک پیش داشت، آئی کہ راستی اور ما یہ رو گو کہ جو ایشی کشا جو یہ چیز روگ ہے، ایشی را چی گوشاں؟ نوں مہی سوال جست کو، او ہا جستی پریشان بوہگا لگی، او ما زو یک گونڈوی بریک مگو بلے کمو ہی بابت سوچی، او ما چارے ہائی چے سوچتا، او گوشی کہ بازی مردم گوشے کہ منی پشک تہا یہ چیزا مان بکا، بلے نام چی انت؟ ہا نام بابت من سرپدی نی۔ نوں ما چارے کہ ہائی چے سوچتا، او ہمارا چے گوشتی۔ نوں ڈاکٹر رباب تو مارا بگوش۔ ما انگت تک سوچگ ءَ آں، چیا کہ ما اکثر مئے مات، مئے پپا، پپی درو گوشنتے کہ نا، مان بکن اے چیزا، شرے۔ تو ما انگت تک سوچگ ءَ آں، چے گوشنتے؟ تو کدی نہ سوچتے کہ سوال منا کسے کسے جست دوست کنتے اور منا اے ایسے دوست کا کسی ایشی ءَ چے گوشنتے، آئی ءَ چے گوشنتے، مارا خبر نہیں، کدی گوشتے بلوچی پشکے۔ منا نام وت خبر نہیں، تو انی جو استے منی کلاس ءَ زیرگ ءَ، منا شر لگگ ءَ، لیکن منا انگت تک دماغ ءَ نیائے گئی۔ منی خیال ءَ ایشی ءَ جو استے، منی خیال ءَ ایشی ءَ دامن گوشنتے نا؟ اے وہ دامن ہی۔ آؤ، اور ایشی ءَ منی خیال ءَ لائن ءَ نا گوشنتے پٹ، منی خیال ءَ۔ پٹ دامن گوشنتے نا ایشانا۔ پکا؟ لاک کر دیا جائے۔ اگر منی خیال ءَ کون بنے گا کروڑ پتی والا؟ آؤ، منی خیال ءَ ایشی ءَ پٹ گوشنتے، دامن گوشنتے، اور دوچے بھی کچھ نام ہے، لیکن منی ذہن ءَ نہیں آئے گئی۔ بھرے چے گوشنتے ایشی ءَ ذہن ءَ نیائے گئی۔ شر، من ترا یک گوشے چوشیں دے، پٹ و دامن تو باز شر گوشے، پٹ دامن گوشے، ہر مردم گوشی کہ منی آؤ، پٹ دامن مان بکاں، پٹ دامن بکاں۔ او، ما گوشے کہ منی انی بس اد دامن ہستی، چیئے کہ باز ہیوی گوشتی کہ منی ڈریس ہے اور منی جستی اد ڈریس ہے کشا، اد منی پوشاکی، شو پٹ نیستی نا، چیئے آلریڈی ما گوشی کہ ضرورت نہیں۔ ضرورت نہیں۔ تو منی انچو کہ تو ایشی گوشی کہ دوچ نام چے گوشاں۔ آؤ، دوچ نام چے گوشاں، نی تو منا دپا پیدا کی تھی۔ کمو کمو چیزے۔ یا مطلب ہمشی ملتا جلتا چیزے گوشاں۔ بگو، آمنا چیزے بگو۔ شر۔ پٹی وہ تو زانے پٹی روگے۔ بلے مطلب گوشے کہ جلوہ۔ جلزری؟ نا، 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 ترا جلوہ گوشتے نی دیما تو وت ملتا جلتے نے شیا چی۔ نی تو بگوش، بچا گلے چاروکاں، بچا ما ہچ بلوچ مہمان نواز، میں انچکی، انچکی مزہ نی۔ منی کلاس زیر گئے۔ چی گوشنتے؟ تو بگوش چی گوشنتے؟ منا خبر نہیں گئی۔ ایشی ءَ جل ءَ چہ نام کہتے؟ بالکل، او پمیشکا میں ترا جلوہ گوشتا۔ ہمشی چہ ملتا جلتا کوئی نام ہے۔ پٹی، آ جملت کو پٹی بھی مانی۔ جل پٹی؟ جل پٹی، جل پٹی وتی طرف چہ بنیندے۔ سوچ، سوچ منا بگوش۔ منی گلے شے گوشنتے جل زری پٹی۔ نا، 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 نا۔ بالکل اے نہ گوشتی۔ من بالکل ما چیا من نی روگی دا چی بس ہمیں سکگی دوچانے چے گوشنتے، پٹیاں نا چے گوشنتے اور اے چے چے کتا ہے من سکگی۔ بالکل، او ما گوشا کہ منی جست مقصد ہمشی اور ہمیں مول و مراد ہے کہ مارے چاروکیں مردم بھی ہما مردم کہ باز شوق ہے۔ شوق ہے، ما گوشا کہ مارا وتی کلچر لباس لباس سے گورے، لیکن مارا اگر یکی ڈن مردمی، دگہ چاگرد مردمی مارا جست بکاں کہ ایشی نام چی، پدا میں دپ چو کوشے۔ انچو منی گیا دپ چو کوشے۔ کہ ایشی چی بگوشی؟ چے بگوشی، منا بالکل خبر نہیں۔ بلے نی چے ہنچو ہما مردم جو خبر نہیں، ہما مردم بھی ہی مراگش بعد کوشش کنا کہ ما گوشے کہ کدی ڈاکٹر ربابہ ہی نہ سوچتا کہ منا منی کتابانی علاوہ بھی دگہ جست کنگ بیتی۔ کتابانی علاوہ بھی میں گوشے کہ میں دود و ربیدگی ہستی ما ہی بچارے وتی کلچر۔ ما ترا جلوہ گوشت، ما ترا پٹی گوشت، ہچ جو الفاظ ایشی تو بگوشت۔ زری پٹی گوشت نا۔ نہ، نہ۔ واللہ من نہیں آئے گئی۔ شو گوشے جالار۔ آ، جالار۔ گوشے جالار پٹی۔ جالار پٹی۔ اچھا، جلوہ، انو کے ایشی نے ترے یہ جالار پٹ پری۔ او بازی جو اسی انی دو چتکگاں باز گران، باز مہنگے ہاں۔ باز مہنگے۔ ہاں، ما گوشے کہ مردم وتی جائیداد بابے۔ بابے کا بلوچی۔ مردم وتی جائیداد بابے کا انچو گیان ہاں۔ بلے ہمشی شی گیانی اچی بھی یک چیزی کہتے کہ منی پشکا چی، تئی گجیا چی منی پشک گرانتر۔ گرانتر، آؤ۔ بچا کہ تو وتی برانڈ گوشے کہ منی یک کسانی بیگی یا منی جو استی مزنی برانڈ موزہ کی چو مہنگے، گڑا ما ترا گوشے کہ بیا، بیا میں بلوچی پشکے یک ٹکے 5000 ہے گی۔ 5000 ہے گی، واللہ۔ کہ ہمیشی کہ ہی چیز ہے چی مردم زانگ بی بی کہ بلوچ یک وت برانڈ ہے، نہ کوئی برانڈ ضرورت نہیں۔ بالکل ہو۔ بلے گپ اشی کہ یہ برانڈ مردم دیما بہ بداں کہ مردم بیچارہ ہو بزاننتی۔ ہاں، چونکہ باقی چیز مشہور ہاں۔ آؤ، انچو میں بھی مشہور بہ بنتی۔ ما ہستے مشہور ہیں۔ بس ہم چیر داتا۔ چیر داتا ہے، ہمیں اب چیر داتا۔ نی جب ما در بیاہیں، ما وتی توار چست بکنیں، مردم مارا بزانا۔ ما گوشے کہ 2 مارچ روچا مئے بلوچی جو سوتاں، مئے بلوچی جو گوشن کہ نازینکاں، مئے بلوچی ترانہ جو گوشنتی، ایشانی توار ہنچو بہ بی کہ تیوگی دنیا گوشن کہ بس 2 مارچ گڑا ہے روچ بلوچانی۔ و ہمے روچا کہ مردم مئے گوما ہوری سیلیبریٹ بکناں۔ انچی تئی بھی باز دستگوار بیتگا، بلکہ تی گد مچ چارتگنتے گوشی کہ ما بھی انچی گد زیریں۔ آؤ، دوتکگے منی کرا چی آؤ، آئے نا آؤ۔ ما جیسے گورا کتگ نا، جیسے پچھلے سال ابر کنا کہ مردم منا باز چارتا منا شرے، تو آئینا آئیے بعد منا گوشتگے کہ بلوچی گد کوا چے دوچانے تا۔ پدا گوشتگے، چکا پیسہ لگی، پدا ما گوشت نا، 1 لکھ لگی، 1000 لگی۔ آئینا گوشتے، انا، انا، کوئی ہلکا پھلکا مارا بگو، مارا کلی ایک دیما کنگی، آستینا کنگی اور پانچک کنگی آں شرے۔ تو ما آئینا گوشتے کہ مشین کڑائی استے، میں جھٹ پٹ مچے شرے۔ گودے اکا لگی، بلے چے چے کنگی آں، در منی ماتا ما گوشتگ، منی ماتا دوتکگاں، آرتگ، مشن داتگ، شن گورا کتگ باقاعدہ۔ شتی سیر میرانا، تی انی شپا گورا کتگے، انچو شاو۔ جاگہ روگے آں، انچو مطلب ڈفرنٹ کتگے، پشک گورا، فراک گورا کتگے، چیرا مطلب ٹائٹ پادا کتگے یا شلوار دگے ذات نا، خبر نہیں۔ آو، انچو، آو، انچو مطلب دگے ذات ہے نا، انچو گورا کتگے ترگے آں، بس دوست بیتا منی گود وغیرہ، آئینا نی انچو مطلب دوچائنگے آں۔ اکثر فراک کنگ انتے، پندولے پر نیستے، مطلب سائیڈ ء است انتے، پورا دامن ء پورا ونینتگے فراک نمونہ، لمبے لمبے میکسی بنینگے انچو گورا کنگے۔ گپ اشی کہ پندول ہر وعدہ پر کنا۔ پر کننتے آؤ۔ پندول ہر وعدہ پر۔ پندول چی بلوچی پوشاک پہچان۔ آؤ، پہچان نیستے نا، ہمیں کدو جگ کنے، لیکن پندول چی پہچان بیتے نا۔ تو بس ہمیشی کہ مطلب باز ترا کدی ہی مردم جست نہ کتا کہ شما چو گرانی جستی گد گورا کنے، کدی شمارے استری سوچگے ترسنی۔ جست کتگے نا۔ گوشتگے۔ ہمے ما پدا گوشتگے شما ایشی استری چو کنے تا ہر چیزی ء بکاں، دوچ سرا استری کنے، دوچ نہ سوچنتے۔ مگو نا، دوچ سرا استری کنے، دوچ انگا سیدھا بنتے۔ اوشی ایکا چکا ٹیم لگی، انچو میں بلوچی شلوار چو مزنا، ایشن استری کنگا ایکا ٹیم لگی، بلوچی پشک انچو محنت لگی۔ انچو تو استری کنے، ایک ایک کنڈے استری کنے، ایک ایک چارے استری کنے، پشت دیم سریگ استری کنگ باز مشکل، سریگ باز مزن بیت۔ ما راست گپے بگنے گلے چاروکا۔ ما مرچی وتی سریگ استری نہ داتا۔ چہ کہ مزن۔ سریگ مزن او گوشے کہ اے سریگا گوشے اورگنزے گی نا۔ آو، آو، ہمیشی آو، اورگنزے سریگ اور اورگنزے سریگ ما گوشے کہ ما وتی دل وت تسلی دے کہ استری نہ لوٹی۔ نہ لوٹی۔ بلے استری لوٹی۔ استری لوٹی ہم۔ ہمیشی مطلب پدا شلوار دوست کن، شلوار شما چون استری کنے تا بالکل۔ تو ما وہ شلوار ما انچو کہ بس ہمکا گندگ کائے گی، ہمکا استری بکنے تا۔ اسے پانچ وقت تک ما اوشاں استری کن۔ اما بیگے مردم بین تو ہمائی مثال دانا۔ منا چہ دوست کہ تو چون ہودا نا استری کنے، ما اوشاں کلی پانچ وقت استری کنے، برز گندگ نئے۔ شرے انچو ترے نہ گوشتگی تو لوگ بنین مارا پیش بدار۔ بلوچی سیریل تو بھی باز انٹرسٹ باز انٹرسٹ زیرنتے، اسے مارا توار بکنے تو بلوچی سیریل چارے، جل بندی باز مردم فین آ۔ ہاں۔ مئے ادا سیر میری بیتے نا، من دزگوار وشن بلوچی، مطلب جل بندی پورا یک پورا فنکشن ہی بیتے۔ بالکل۔ ایونٹ ہی بیتے، بلائیں ایونٹ ہی بیتے۔ پدا انی شپا وشن تے ما باز انٹرسٹ میں انی شپا کائیں شما چے بیتے، شما چو خوش بیتا۔ شما ما چارے، شما باز انرجی گئے تے، ما کو باز انرجی گئے تے۔ ما کو انی شپا بلوچی جو اس نا رسم وغیرہ چارے کے باز شوق ہے۔ بالکل۔ تو انی شپا چی زیادہ مئے جو اس نا جل بندی روچا کائیں تے، شما توار بکن، ما توار نہ کو تکا۔ ٹھیک ہے۔ اللہ۔ منا ویڈیو پیش آ رہے نا۔ کہ مئے اے بیتے، مئے آ بیتے، پدا جو استے، مئے جو استے، مطلب، سربندے رسم بینتے، درو چیز مئے نا پیش جان، انا باز، آؤ، ہمیں سرور، ہمیں درو چیزانی، مطلب، نام بھی خبر نہیں۔ باز تی گپ، باز وشیاں ڈاکٹر بابا، باز وشیاں۔ او، آ چیزے بیچاری کہ باز مردم ہی گوشتا کہ بلوچ بانو در کایاں کہ مطلب سور بار ڈارے کھائنی دیم چینج بئی ہاں۔ چینج بیتی۔ ما گوش ما چکے متی بارو نہ کنڈا نہ دینے۔ بالکل۔ اور پورا دیما زردے گد بندے اور کس نہ چاری این تو اینا مطلب کس نہ لوگ والا چارنتے، کس نہ چارنا براس میراس ڈنے مردم کس چے درے نہ تے۔ یک ہفتہ پیسرا یا 15 روچ پیسرا کنڈا نندی تو دیم و در کئیتے، نور و کئیتے اور خیال کننتے میں جو بلوچی ورگاں۔ ہمے نہ واریننتے، سادہ ورگ واریننتے نا، بلوچی ورگ واریننتے۔ تو باز دیم چو در کے جب بارون بنی، پورا کہ دگہ ڈول، پورا گڑیا لگی۔ ہاں، بلے بانور مگوشے کہ اگر بلوچی بانور لوکا چارے موشا، لوکو بلوچی بانور ہے۔ بانور گیا۔ پدا ہمیں نا سے ماں بلوچی گود گورا کنی بارون بینتے، پدا سور پیر کننتے، تو ہمیں چیز دگہ ذات نہ بھی فالو کتا۔ نی ابھی ہمیں سور مور گورا کنی ہوتی، رخصتی ٹیما، برات ٹیما۔ پیسرا اے چیز نہ بیت، نی بلوچ مردماں چارگ ءَ آں، سور مور پر کنگ ءَ آں، تو رخصتی ٹیما۔ پہلے ما گوشے کہ بلوچ بانور یا بلوچ مردم ہم سور چیزے بیتا، ہاروس بیتا۔ وتی بلوچی پوشاک گورا نہ کتگے کہ ما دگہ چاگردے گا گورا کنی گیش جلوہ دے۔ بلے ہنو گوشی میرے و زندگ بے من بلوچی دوچی بدے، ما گورا کنے جل بندیا۔ آؤ، اے بیا، ہمیں چیزا، ہمیں چیزا۔ اے باز شر چیزے کہ مردم وتی کلچر واپا اڈاپٹ کنگے کہ دوبر ہی چیزا دوست دارگے، موشا کہ ما وتی کلچر دوست بدارے اور ایشا چی کدی ہندیم مہ بی۔ ہندیم مہ بی، بالکل۔ ما ہر وعدہ وتی کلچر مہ بی اور ما گوشے کلچر ہی درستی چیزے۔ او کلچر دیما برگے سجن چی مستر کردار یک زالبولے۔ پرچا کہ ہا زالبول سور و سانکاں یہ چک و چلانگ گوشنت کہ چک و چلانگ بہو ہا یہ بعد جو استی ہما چکانی تربیت کنتی، ہما چکاں سرپدی داں کہ مئے کلچر چی اے، مئے کلچر توکا چی اے چیز آ۔ ہما جو مگوشہ کہ پہلا استاد اے جو گوشنتی نا کہ آ یک ماتی بئی۔ ہو ما جو ہایر پہلا جملے سوچ داں، آئیے بلوچی توکا سوچ داں۔ جب چک پیداک بی، ہاں، اے نہ گوشی کہ ممی ڈیڈی، پہلا گوشی اماں۔ اماں، ابا، اے الفاظ بے انتی۔ او اے الفاظ ہی بلوچی اے با۔ بلوچی، اماں، ابا۔ پہلا ہاں الفاظ ہی بلوچی سکگے۔ آئی گوش جو ہی توار روگے، ہی گوش ہی توار بھی بلوچی روتے۔ بلوچی توار روتے۔ گڑا ما گوشاں کہ ہی درسی چیز استا، بلے میں دیمی کیک چو بزگ دیگی، ما گوشاں کہ شما بکاٹے۔ بلے من ہی کیک کاٹگے واسطہ اودا کم ڈاکٹر رباب کشر ہوگی چی کیک منا چی باز دورے۔ ما زورے یک گونڈوی بریکے، بریک کے بعد ما کیک گما ہوش میں دیما حاضر بئی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ کوہی بلوچستان کن، کوہی بلوچستان کن جی۔ گل چاروکاں، چو ما شمارا گوشت کہ ما ادا چی وتی سیٹ ءَ یل دئے کائیں، ادا ڈاکٹر رباب ءِ کرا ننداں۔ ما اتکگ چی کہ پرچا، ما ہنچو کہ شما زانتا کہ 2 مارچ ءِ روچ، مئے صبح چہ لے کر انو کہ شپے کہ ما گوشی کہ شما بھی بوپستاں، کمو آرام بکنتاں و ما بھی وتی جستی مراگش کمو ہلاس بکنی۔ 2 مارچ ءِ مراگش یوکا نہ 2 مارچ ءَ برجم دارگ بوتی کہ بازیں اسکولاں، بازیں یونیورسٹیاں، بازیں مردم 2 مارچ ءَ جو استی سیلیبریٹ کناں اے چیزا۔ ما گوشاں کہ تیوگیں مارچ ءِ ماہ ءَ ہرچ مردم جو استی یونیورسٹی ءَ، کالج ءَ، او جو استی جتا جتا ہی جاگہ ءَ سیمینار بینتی بلوچانی حوالے ءَ چی، بلوچی کلچر ءِ حوالے ءَ چی، بلوچی دود و ربیدگ ءِ حوالے ءَ چی، پورے مارچ ءِ توکا اگاں جو استے شما گوشے کہ مرچی ما سیلیبریٹ نہ کتا، مرچی ما برجم نہ داشتا، گڑا اے مارچ پورا شمیگے۔ ضروری نہیں کہ شما 2 مارچ ءِ روچا وتی ثقافت ءَ یاد بکنیتاں۔ شمارا ہر وہد ءَ وتی ثقافت یاد کنگی، ہر وہد ءَ وتی دود ءُ ربیدگ یاد کنگی، پرچا کہ مئے دود ءُ ربیدگ مارا شموشگی نئیں۔ ہنچو مئے نام ایں، ہنچو مئے زند ایں، ہنچو مئے ساہ ایں، ہنچو مئے دود ءُ ربیدگ ایں۔ اگاں مئے دود ءُ ربیدگ ہستیں، گڑا ما ہستیں۔ اگاں مئے دود ءُ ربیدگ نیستیں، گڑا اے دنیا ءِ تہا مئے ہچ پجار نیں۔ اگاں مئے پجار ایں، سجنا چہ پہلا، سجنا چہ ہولیا ما بلوچ ایں و ہمے مئے پجار ایں۔ ما گوشاں کہ اے جو استی وشی کیک مئے دیما اتکا، ہرچ مردمے ما گوشاں کہ لیتار رچا کہ چوشی وشی کیک و کیک سرا بھی بلوچ کلچر ڈے و 2 مارچ وش وش لکھتا، اے چیز سرا باری کیا لکھتا چو وش لگگئی۔ رائٹنگ بھی وشی نا؟ ہاں، باز وشی۔ رائٹنگ بھی وشی۔ او ما گوشاں کہ ایشی برگا چہ ساری، ما گوشاں کہ مئے ڈاکٹر رباب مئے کشا نشتہ جو مئے مرچی کی گیسٹ بوتا آخری سیگمنٹ ءَ۔ ما گوشاں کہ تئی کوئی کلوہے بہ بی 2 مارچ ءِ حوالے چی اور ترا چون لگیت، مرچی تو آخری سیگمنٹ اور شپ ءَ نوں ترا تئی لوگا بھی روگی۔ ترا چون لگیت تو مئے گوما برجم داشت۔ منا باز وش لگے، باز شر لگے کہ وش ٹی وی چینل ءَ منا توار کو مرچی روچے پروگرام ءِ واسطہ منا جو استے شامل کو، منا باز شر لگے۔ اور دگہ ما ہمے گوشاں کہ جیسے مئے بلوچی روچ ما سیلیبریٹ کنگئی سوبگینے شرے، تو نی شپ بیتا، تو ما ہمے گوشاں کہ اگر کسی مردم بلوچی یا تی زبان ءَ دیما کارگئی تو آئی ءَ جو استے دل ءَ گران مکنتاں، آئی ءَ جو استے مذاق ءَ مہورنتاں، شرے کہ شما جو استے دل ءَ گران کنتاں کہ منا بازیں انچیں مردم استاں دگہ گوشنت کہ بس یل بہ دے، مردم ترا شر دوست ندارگیاں، تی زبان باز مکس اے، اشے آئیں، مطلب ما آئیں ہبرا ہوش کناں، لیکن ما سائیڈ کناں، لیکن منگا وتی ویڈیوز نا فالو کناں، بنائینا آئینا شرے، چونکہ منی ہمے زبان اے، ما انگا سکاں یا بہتر کناں کہ انچو منی لفظ منا خبر نہیں کہ بلوچی ما چے بگوشاں، لیکن ما کوشش کنگیاں کہ منی ہبر شر بہ بی، لیکن ما انگا تک سکگیاں، تو بس منا جستے منی ساتھ بدئیتاں۔ منی دلا دگہ گران مکنیتاں، منی میمز مبنائینیتاں۔ دگہ جو مردم ہبر کنگے آیانی بھی جو استے بس آیانی بھی سپورٹ بکنیتاں، مارا کلی شمئے سپورٹ چاہیے۔ اگر ما ہبر کنگے نا شرے تو ما کوشش کنگے کہ ما جو استے تی بلوچی زبان ءَ بیارے۔ چونکہ بازی ما انگلش توکا ویڈیو بنینتا، اردو توکا ویڈیو بنینتا، لیکن چی بیتا بلوچاں خبر نہ ما چی ہبر کنگیاں، ما چی میسج دئیگیاں، انچی بازی مردم اینا اردو بھی نہ ایتے کہ ما چے گوشگیاں۔ شرے تو ما کوشش کناں کہ اردو توکا منی بلوچی اگر مانے، بلوچی توکا اردو مانے، تو معذرت ہے، لیکن ما جو تی بلوچی شر کنگیاں، بس کوشش کنگیاں کہ انی بھی شر بہ بی، لیکن ہمے کہ من بیگے بس ما باز محنت کنگیاں کہ منی بلوچی شر بہ بی۔ شرے تو بس ہمیشی کہ منی میسج ہمیشی کہ اگر ما کسی جو استی بلوچی خراب ہے یا کوشش کنگئی کہ وتی بلوچی زبانا گار تو نہ کنگئی نا، دیما کارگئی۔ پورا دنیا چاری مئے ویڈیوزاں، بازیں مردم مارا اپریشیٹ کنگیاں، 10 مردم اگر مئے بارے ءَ مذاق اڑینگیاں تو بازیں انچیں مردم ءَ وشیں دل ءَ گران مکن، انچیں مردم یستاں، لیکن ترا دیما روگی، وتی زبان گار نہ کنگی، تو بس ہمیشی کہ ما جو استے وتی زبان ءَ دیما کارے، انگا بہتر سے بہترین کننی کہ مردم جو استے مارا خوش بہ بیں۔ چہ من بازیں انچیں چاروکا جو باز بلوچ آں، درو بلوچ آں، بلوچی باز شر اے، انگا منا گوشنت ویڈیوز باز شر بکاں، تو اے برا چش مکا، چش بگو۔ تو ہمیشی مطلب اگر شما 10 مردم مذاق اڑینگئی تو بازیں انچیں مردم یستاں جو مطلب آئی خلاف ہبر کنگی آں، گوشاں شر نہیں۔ ڈاکٹر اگر ہبر کنگئی، ڈاکٹر نہیں بھی من وتی بلوچی شرے۔ تو ہمیں ہبر کنگئی کہ وتی بلوچی ہبر کنگئی نا، ایٹ لیسٹ تو یہ بل لیتا شرے۔ تو بس ہمیشی میسج منی کہ شما جو استے مارا دلبڈی بدئیتاں، نہ کہ مارا جو استے چش بھائی مئے مذاق ءَ بوڑینتاں۔ اور منا باز شر لگی ڈاکٹر رباب، اور ما گوشاں کہ ما ہستی اور وش نیوز ہستی تی دلبڈی کنگے واسطہ۔ اور ما چارا کہ جو تو پہلا منی مراگشا اتکے، وہ آئی ءَ چی انو تی بلوچی گہتر بیتگا۔ ما گوشاں کہ ہما مردم ءَ ایشرا ہرچی گوشتا، بلے یک شریں کارے کتی کہ شی مزید تو شی گیش ما بسکاں۔ نی گپ ایشی کہ مئے مراگش واد ہلاس بوگی، چون اے کیک کٹنگ مئے تی گو بھی کم کیک کپ کنے۔ بلکہ تو ڈائٹنگ ءِ توک ئے؟ نہ، مرچی ڈائٹ نہیں۔ شر، مرچی ڈائٹ نہیں۔ او ما گوشاں کیک رندا وری نا۔ ہاں، رندا وری۔ کیک رندا وری۔ انو اگر میشی توکا چارک مردم گوشے کہ چی پیم ورگی۔ بلے ما کمو گوشے کہ مرچی وشی روچی، ما کمو دپ شیرکن بکنی۔ وشی کی؟ ہاں، باز وشی، باز وشی۔ باز باز منتوار۔ انچو کہ ما ادا نشتگی ہو شما مئے مراگشا سوبی تانے کی چارگ ءَ تہ انو کہ مئے مراگشے ہو مئے گوشاں کہ اے ما گوشاں کہ ہلاس نہ بوتا۔ شری، مئے اے ٹرانسمیشن و ہلاس بوتا، بلے گپ اشی کہ مئے دود و ربیدگ و کدی ہلاس نہ بیت، چیا کہ ما ہنگا زندگی شما ہما چینل ءَ چہ مارا چارگ ءَ اتاں، وش نیوز ہنگا ہستی۔ جب تک وش نیوز ہستی، ما ہمے کوشش تے مئے کہ ما وتی دود ءُ ربیدگ ءَ زندگ بکنیں، وتی دود ءُ ربیدگ ءَ میان استمانی دا سر بکنیں، ما وتی دود ءُ ربیدگ ءَ ہنچو شنگ بکنیں کہ ہمک مردم گوشاں کہ اگاں یک قومی ذکر بئی یا یک دود ءُ ربیدگی ذکر بئی، گوشاں کہ بلوچ ہما واحد قومی ءُ بلوچ ہما واحد مردماں کہ ہا وتی دود ءُ ربیدگے گوما گوشاں کہ ہچ چوشی نہ کناں، ہر وہد وتی دود ءُ ربیدگ ءَ برجم داراں۔ انچو کہ من پہلا بھی وتی باز سیگمنٹانی تہا یکے گپ جتا ءُ ہنو بھی ہمے گپا جنگ ءَ ہاں۔ گپ ہشیں کہ ما زالبولیں ءُ ما زالبول وتی دود ءُ ربیدگ ءَ وتی سریگ ءِ لمب ءَ ڈک بہ دیئیں ءُ ہما کہ مردم من ءَ چارگ ءَ ہاں، آیاں گوشاں کہ گوں شال ءَ شما وتی دود ءُ ربیدگ ءَ وتی کوپگ ءَ بکنیتاں، دانکہ ہر وہد ءَ مئے دود ءُ ربیدگ مئے گوما بہ بیت۔ بازیں مردماں گپ جناں کہ پرچیاں ما یکے روچ ءَ وتی ثقافت ءَ، وتی دود ءُ ربیدگ ءَ یات بکنیں، پرچا ما ہرچ روچ ءَ ہی چیز ءَ برجم مداریں۔ ما گوشاں کہ آیانی واسطہ ہی جواب ایں کہ اگاں یک روچے یک زالبولے یا یک ہنچیں مردمے جو استی ہا درائیگے جو کدی آئی ءَ بلوچی لباس پر نہ کتا، اگاں یکے روچ ءَ ہا بلوچی لباس ءَ پر کنگے ہو گوشگے کہ بیائے من بلوچ ءَ من ءَ پجہ بیارتاں، گڑا شی توکا ہچ ردی نیستی۔ شی توکا شری انت کہ ہاں مردماں مارا چارتا و ہاں مردماں مارا جو استی، ہی چیز آئی دلا ہتکا کہ ما بلوچاں و ہی چیز چی ما مکن مکناں۔ ما بلوچاں، ہو گو ما بلوچاں اور ہی چیز ما ہر وہد بہ مناں۔ و اگاں ہمے 2 مارچ ءَ ما اینچو جہد کنیں، ما ہی روچ ءَ برجم داریں، ما ہی روچ ءَ خوشی منینیں، پرچہ مکنیں؟ گم ہر وہد ءَ مردمے گوما یاں۔ اگاں یک روچے وشیانی واسطہ ہتکا گڑا پرچہ ما خوش مبیں؟ ما گوشاں کہ ہما مردم گوشاں کہ 2 مارچ ءَ چی ہایاں بائیکاٹ کتا، ہا 2 مارچ برجم نداراں کہ 2 مارچ مئے کلچر ڈے نئیں، مئے شی چی بائیکاٹ کنگی۔ ہما مردمانی واسطہ گوشاں، گوشگ لوٹاں کہ ہما مردم اگاں وتی دود و ربیدگ ءَ چی بائیکاٹ کنگی، مکن کنگی، گڑا اے گپے نہیں۔ آ مردم نہ کہ ہا وتی دود و ربیدگ ءَ چی بائیکاٹ کنگی۔ کس مردم وتی دود و ربیدگ ءَ چی بائیکاٹ کت نہ کن۔ ہما مردماں کہ بائیکاٹ کتا، ہا دنیا ءِ توکا ہا گار و بیگواہاں۔ آیانی راج ءِ، آیانی قوم ءِ ہچ نام و نشان نیستی۔ ما بلوچ ہستیں، ما بلوچ زندہ قومیں و ما میان استمانی دا وتی نام ءَ سر کنیں کہ ما بلوچ زالبول، ما بلوچ چوک، ما بلوچ جو استی مرد، ما درو وتی نام ءَ زندگ کنیں۔ ما پرچہ وتی نام ءِ دیما بلوچ جوڑ کنیں کہ بلوچ مارا یک طاقتے داں، بلوچ مارا یک قوتے داں۔ ہما مردم کہ نزور بیتیں، ہا گوشی ہا اے چیز ءَ یاد بکن کہ ما بلوچیں۔ ہما مردم اگہ دست لرزگیاں، اگہ یک جاگہے واسطہ ہا چیز ءَ یاد بکن مئے بلوچیں۔ ہما مردم اگہ باز گوشنتے کہ جیڑہانی دیمپانی کنگے، ہا چیز ءَ یاد بکن کہ ہا بلوچیں۔ بلوچ ہر چیز ءَ گر و در کت کن سواہے وتی دود و ربیدگے، سواہے وتی ثقافتے۔ مارا وتی ثقافت، وتی زبان، ہنچو کہ ما وتی پہلے کے سیگمنٹ ءَ گو کہ ما وتی زبان ءِ تہا گپ نہ جتا بوتا، اگاں ما گپ بھی جتا ہنچو کہ ڈاکٹر رباب ءَ مارا گوشت کہ بازیں مردم ءَ کلاگ بستا، بازیں مردم ءَ مسکراہی کتا کہ پرچہ اے وڑ گپ جنگے۔ بلے ما گوشاں کہ انو اے روچے کہ ہور ما باز خوش فیل کنگیاں، ما محسوس کنگیاں، ما وش لگگئی منا۔ ما پدا انگلش، اردو، ما گوشاں کہ بلوچی تہ ادا گپ جت تاکہ شما سرپد بہ بیتاں کہ من باز وشی و ما باز خوش جو گوشاں کہ ہستاں مرچی کہ روچا کہ منا وش نیوز ءَ اے موقع داتا، منا اے موہ داتا کہ من شمے دیما نشتگاں۔ ہو وتی جو استی کہ دود و ربیدگ پورے روچ ءَ شمے دیما ما درا کت، ہو ہائی حوالے ءَ چی گپ و تران کت۔ اے منی واسطہ یک ہنچیں روچی و ما گوشاں کہ پہلا ما بھی ہی چیز ءَ سوچتگاں کہ من پرچہ بلوچی گپ بجناں و پرچہ من ہی بابت ءَ چوشین بکناں۔ جب من سوچت کہ منی نام ءِ سرا اگہ بلوچ لگتا، گڑا من ہمت بکناں، من وتی نام ءَ قبول بکناں۔ جب من وتی نام قبول کت، گڑا من دیمروی کنگیاں۔ مرچی شما گندگ ءَ اتاں کہ منا دنیا ءِ مردم چارگیاں کہ من اشتگاں ادا وتی بلوچی ثقافت ءَ پریزنٹ کنگیاں۔ انچو اے کار ءَ شما ہم کت کنی۔ سوشل میڈیا کئے کارمرز نہ کن، ہرچ مردمے کارمرز کن۔ و اگہ سوشل میڈیا سرا شما وتی زبان ءِ سرا گپ جنی، اگہ شما وتی دود و ربیدگ ءِ سرا گپ جنی، گڑا شما ہم، شمارا ہم گوشنتی کہ پورے ملک ءِ مردم چارن۔ نوں شمارا دیگی وتی ہوسٹ ءَ اجازت۔ شمارا جو استی دود و ربیدگ ءِ روچ باز باز مراد بات۔ اللہ پاک شمارا خوش بکن، شما وش باتے، شما گل و شاداب بباتے۔ اللہ نگہبان، اللہ میارے۔ توری بلوچستان کن، توری بلوچستان کن جی۔